أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئۇسامەت بىن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئۇسامە. دېدىلەر ئۇلار، يا رەسۇلاللا، ئايا داۋالىنىمىزمۇ؟ دەپ، شۇنداق دەپ نېمە قىلدى؟ سورىدى، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى كىتابۇت تىب ۋە رۇقا دېگەن مۇشۇ كىتابقا كەلدۇق. يەنى تېبابەتچىلىك قىلىش، يەنى داۋالىنىش ۋە ئايەت، ھەدىستە دېيىلگەن زىكىر تەسبىھنى ئوقۇش ئارقىلىق، مانا سۈھ دەپ، يەنى دېمىدى قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ شۇنى قىلغان ۋاقتىمىزدا قانداق قىلىمىز دېگەن مەزمۇندىكى بىر كىتابتى. ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى، يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس تۈگىگەن بولدى. ھازىر ئەمدى ئىككىنچى ھەدىس، ئىككىنچى پەسىلنىڭ ھەدىسلىرىكى، يەنى ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىمنىڭكى باشقا مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلغان مانا ھەدىسلەرچۇ بار. مۇشۇ داۋالىنىش ۋە دېمىدى ئوقۇش، يەنى سۈھ دەپ مۇشۇنداق قىلىش. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىمنىڭكى باشقىسى قانداق پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قانداق ھەدىسنى رىۋايەت قىلغان. مۇشۇ ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىككىنچى پەسىلنىڭكى مانا بىرىنچى ھەدىسى ئۇسامەت ئىبن شەرىك دېگەن ئادەم رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئۇسامە، دېدىلەر بۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، أفنتداوى؟ ئايا پەس بىز داۋالىنىمىزمۇ؟ دېدى ئەمدى. ئەمدى داۋا يۇداۋى دېگەن ۋاقتىمىزدا داۋالىدى. يەنى دوختۇر بىر ئادەم كەلگەن بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە يا تېبابەتچى، يەنى تىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنى داۋالىغانلىقىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ يەنى داۋا يۇداۋى، پائەلە يۇپائىلۇ بابىدىن چىققان بولىدۇ. ئەمدى تاپائەلە بابىدىن چىققان ۋاقتىمىزدا ئۇ لازىم. ئانداق بولغاندىن كېيىن داۋالىنىمىزمۇ؟ داۋالىنىمىزمۇ يا رەسۇلۇللا؟ داۋالانساق بىزنىڭكى مانا بۇ ئىمانىمىزغا توغرىچۇ كېلەمدۇ؟ دېدى. ئەمدى بۇ گەپنى سوراشتا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا يەردە ئوقۇلدى بۇ ھەدىس. يەنى مۇشۇ 70 مىڭ كىشىنىڭكى ئۆزى جەننەتكە مۇشۇنداق سوراقسىز مۇشۇنداق كىرىپ كېتىدۇ، تەۋەككۈل، ئاللاغا تەۋەككۈل قىلغان، نېمە، سوراقسىز دېگەن ھەدىس بولغاندىكىن، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ گەپ ئومۇميۈزلۈك يەنە تارىلىپ، بۇ داۋالانساق ئوبدان بولمايدىكەن، ئۇنىڭدىن باشقا تەۋەككۈل قىلىش كېرەك دېگەن مۇشۇ مەزمۇندىكى نېمىلەر بار ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن سۆزلىرى بار. ئانداق بولغاندىكىن تەۋەككۈل دېگەن گەپ، ھەر قانداق بىر ئىش بولسا، شۇ ئىشنى قىلىش ئۈچۈن ئاللاغا تەۋەككۈل قىلىپ تۇرۇش كېرەك دېگەن. ئانداق بولغاندا بۇ ئىككىسىگە ئاساسەن بۇلار، بۇ داۋالانساق تېز ئوبدان بولمايدىكەن. ئانداق بولغاندىن بىز تەۋەككۈل قىلىپ ئاللاغا كېسەل بولۇپ قالساقمۇ، قانداق كېسەل بولۇپ قالساق، مەن مەيلى دەپ مۇنداق بىر چۈشەنچە بارلىققا كەلگەن. بارلىققا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ساھابىلەر، يا رەسۇلۇللا، ئەمدى بىز ئۇنداق بولسا، بىز داۋالانساق بولامدۇ؟ دەپ نېمە قىلغان؟ سورىغان. يەنى دوختۇرنىڭ قېشىغا بېرىپ، مۇشۇنداق تەكشۈرتۈش ئارقىلىق ئەمدى دارى ئېلىپ، ياكى بولمايدۇ، قۇرئان ھەدىسى دېيىلگەن مەنىسى ئوقۇلغان، مانا شەرىئەت يول قويغان ئاشۇنداق ئايەت ۋە زىكىر تەسبىھنى ئوقۇش ئارقىلىق سۈھ دەپ، ياكى سۇ ئىچىپ، سۇغا سۈھ دەپ ئۇنى ئىچىپ، ياكى بەدىنىمىز ئۇ يەر بۇ يەرگە مانا سۈھ دەپ ئۇنى سۈپلەش ئارقىلىق، مانا مۇشۇنداق داۋالانساق بولامدۇ، بولمامدۇ، بىزنىڭكى ئاشۇ يۇقىرى دېيىلگەن ئىشقا توغرا كېلەمدۇ، كەلمەمدۇ دەپ سوراشقان. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەئە، بولىدۇ. يا ئىباداللا، ئەي ئاللانىڭكى نېمىلىرى، بەندىلىرى، تەداۋا، داۋالىنىڭلار. مۇشۇنداق كېسەل، ئاغرىق، مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە، سىلى بىز ھېلىقى، بەك ھېلىقى بىز ئاللاغا تەۋەككۈل قىلدۇق، دەپ ئۇنداق نېمە قىلماي، قانداق قىلىڭلار سىلەر؟ داۋالىنىڭلار. چۈنكى داۋالىنىڭلار. ھەرگىز بۇ ھېلىقى تەۋەككۈلغا ياكى بولمايدۇ، سىلىنىڭكى ئىمانىڭلارغا بۇنداق نېمە كەلمەيدۇ، تەقدىر ۋە ياكى، مەسىلەن، بىزنىڭكى ئاغرىپ قېلىشىمىز تەقدىر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەقدىر بويىچە رازى بولۇش كېرەك. رازى بولغان بولغاندىن كېيىن بۇ ئىمانىمىز مۇقتەزاسى بۇ. ئۇنىڭ دارى، بىز داۋالاندۇق دېگەن گەپنىڭ ئۆزى بۇ تەقدىر نېمىگە زىت. ئانداق بولغاندىن كېيىن بۇ قانداق قىلىپ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، داۋالىنىڭلار. داۋالانساڭلار، سىلىنىڭكى تەۋەككۈل ۋە ئىمان ۋە تەقدىر ئۇ نېمىگە ھەرگىز نېمە كەلمەيدۇ، ئۇ زىت كەلمەيدۇ. ئۇ داۋالىنىشنىڭكى ئۆزىمۇ بىر نېمە، ئۇ تەقدىر. يەنى ئاللا تائالا نېمە قىلغان؟ تەقدىر. قانداق؟ چۈنكى ئاللا تائالا قويمىدى بىر كېسەلنى، مەگەرلا قويدى ئۇنىڭغا بىر ساقىيىش. يەنى بىر دارىنى نېمە قىلدى؟ قويدى دەيدۇ. يەنى ئاللا تائالا يەر شارىغا ھەر قانداق بىر كېسەل قويىدىكەن. كېسەلنى پەيدا قىلىپ، مانا ئاشۇ بىر ئادەمنى پەيدا بولۇپ ئاشۇنداق بولىدىكەن. مانا بۇ كېسەلنى مانا ساقايتىدىغان بىر نېمە قىلدى؟ بىر دارىنىچۇ قويدى، بىللە. ئانداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ تەقدىر. تەقدىر بولىدۇ ئەمدى. بۇ تەقدىر بولغان بولغاندىكىن، بۇ نېمە بولىدۇ؟ تەقدىرگە ئىمان كەلتۈرۈشكە ھېچقانداق تەسىرى يوق. تەقدىرنىڭكى ئۆزىنىڭكى ئىشى شۇ بۇ. لېكىن نېمىدىن باشقا؟ بىر كېسەلدىن باشقا. ئۇ كېسەل قاۋۇ؟ قېرىلىق. قېرىلىقنىڭ نېمىسى يوق؟ دارىسى يوق. بۇ ئاللا تائالا سۈننەتۇللا، بۇ ئاللانىڭكى سۈننەت بولغاندىكىن، يەنى ئاللانىڭكى مۇشۇ تەبىئەت دۇنياسىدىكى مۇشۇ نەرسىنىڭكى مانا پەيدا بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ياشىرىپ، ئۇنىڭدىن كېيىن قېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆلىدىغانلىققا مۇئەييەن قىلىپ نېمە قىلىۋاتقان، بەكىتىۋاتقان. سۈننەتاللا، لا تەبدىلە لىسۈننەتىللا دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ قېرىيمەن دېگەننىڭكى ھېچقانداق قېرىماسلىقنىڭكى، مەن قېرىمايدىغانلىققا ھېچقانداق قېرىشنى توسىدىغان بىر دارى يوق. ئۇنىڭ دارىسى يوق. ئۇنى مەن داۋالىنىمەن دەپ، قېرىپ كەتكەن ۋاقىتتا ياشىرىمەن دەپ، ئۇنداق قىلساڭ ئۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ، دەيدۇ. بۇ پايدىسى يوق. يەنى ئاللا ئۇنداق قىلمىغاندىكىن دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تۇرمىزى ۋە ئەبۇ داۋۇد رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. مانا بۇ بىزنىڭكى ئەقىدىمىزگە ئاساسەن، مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى تەبىئەت ئاللا ئاشۇنداق بۇرۇلۇپ بەكىتىۋاتقان بولسا، ئۇنى ئۆزگەرتىشكىچۇ بولمايدۇ. ئۇ نېمە؟ قېرىش. قېرىش دېگەن گەپ، يەنى ئۆلگىلى ئاز قالدى دېگەن گەپ بولدى، ئۆلۈمگە يېقىنلىشىپ قالدى دېگەن گەپ. بۇ ئۆلۈشنىڭكى ئۆزى ھەر قانداق پەيدا بولغان ھەر قانداق نەرسىنىڭكى باشلىنىش ۋە ئۆلۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىككى نەرسىچۇ بار. مەلۇم مۇددەت بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ھاياتتا ياشايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزى، مانا بۇ قېرىغان ۋاقىتنىڭ ئۆزىدە قېرىپ كەتتۇق دەپ، ئاشۇنداق داۋالاپ، ھەر خىل بىر نەرسە قىلىشنىڭكى ئۆزى، بۇ دېگەندەك نېمە ئەمەس، ئوبدانچۇ ئەمەس. بۇ ھېلىقى پەقەت شەيتاننىڭ ئىشى ئەمدى بۇ. شەيتان. شەيتان ئاشۇنداق ئاياللارنى، ئاشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى ئۇ كۈشكۈرتۈپ، ۋاي، ما دوختۇر ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن، ۋاي، ئۆزىڭىزنى تارتتۇرسىڭىز، مۇنداق ياشىرىدىكەنسىز، ئان مۇنداق ياش دەپ قويسا، ئاندىن كېيىن بۇ، ئاندىن كېيىن نەپس ئەمدى ھەممە ئادەم قېرىشنى ئەمەس، ئاشۇ ياشاش، يەنى ياشلىق ھالەتكە كېلىشنى ياخشى كۆرىدۇ. بۇ نەپسى بۇنى ئىستەيدۇ. ئىستىگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن تاپقان پۇلنىڭكى ھەممىسىنى ئاشۇ يەرگە نېمە قىلىدىغان گەپ، خەجلەيدىغان گەپ. بۇ بىر نېمە ئۇ؟ ئىسراپچىلىق. ئەمما ئۇ قېرىيدىغان نەرسىنى ھېچقانداق بىر ئادەم توختىتىدۇ ياكى ئۇنى ساقايتىپ ياش ھالەتكە ئەكەلدى دېگەن گەپ يوق. پەقەت ئۇنىڭكى مەلۇم مۇددەت ياكى ئازراق مۇددەت بىر قىلىپ باقىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەسلىگە يېنىپ كېلىدۇ. يەنە ئاشۇ بىر يېرىدە يەنە چېنىپ تۇرىدۇ. بىر يېرىنى قېرىسا، قېرىغانلىقىنى يوق قىلسا، مەسىلەن، يۈزىنىڭكى ياكى نېمىنى، يەنە بەدەنلىرى، قوللىرى ياكى باشقا يەرلىرى ھەممىسى سېسىيدۇ. نېمە؟ قېرى ئۇ. ۋە يۈزى بۇنداق تارتىپ، بۇنداق قىلغان بىلەن ئۇ خاشودەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تارتتۇرۇپ قىلسىمۇ، يەنە باشقا يەرنىڭكى ئۆزى، مېڭىش تۇرۇشى، ھەرىكىتى، بەدىنىنىڭ ھەممە يېرى، يەنى پۈتۈن ئەزانىڭكى ھەممىسى قېرىغانلىق. ئۇ ئادەم يۈزى قاراپ قالمايدۇ، قالغان جايى، قالغان ئەزالىرىغا، قالغان شۇ ھېلىقى بەدەن مېڭىش تۇرۇشقا قاراپ، ئۇ ئادەم قېرىپ كەپتۇ دەپ، ئا يەردىن بىلىدىغان گەپ. بەدەننىڭكى قېرىشنىڭكى ھەممىسى ئومۇميۈزلۈك ئورتاق، ھەممە يەردە ئوخشاش بولىدۇ. بۇ يەردە خەق ھېلىقى يۈزۈمنى، مەن قېرىشنى نېمە قىلىمەن، ياشارتىمەن دەپ، پەقەت يۈزىنىلا ئاشۇ تەرەپتىن قورۇقنى تارتتۇرىمەن دەپ قىلىدۇ. بۇ نېمە؟ ئۇ ئەڭ چوڭ بولغان بىر ئىسراپ ئەمدى بۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭكى ئۆزى، يۈزىنىڭكى ئۆزىنى پاكىز، مەسىلەن، چىرايلىق، ھېچ بولمىدى دېگەندە ھەدىسكە ئاساسەن ئاشۇنداق بىر ياسىنىپ ئۆزىنىڭكى ئېرى ئۈچۈن، ئانداق قىپتۇ، توغرا، چېكىدىن ئاشماي نورمال بىر ھالەتتە بولغان بولسا. ئۇقبە ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇقبە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەجبۇرلىماڭلار سىلەر، سىلىنىڭكى كېسەللىرىڭلارنى يېمەككە نېمە قىلماڭلار، مەجبۇرلىماڭلار. چۈنكى ئاللا تائالا مانا تائام بېرىدۇ، ئاللا ئۇلارغا ۋە ئۇلارنى ئاللا نېمە قىلىدۇ؟ سۇغۇرىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى سىلىنىڭكى كېسەللىرىڭنى يېمەككە زورلىماڭلار. ئەمدى بۇ ھېلىقى كېسەل بولۇپ قالغان ئادەمنىڭكى ئۆزى، مانا يېمەك يېمەيدىغان ئاشۇنداق بىر نېمە بار، ئادەت بار. ئەسلى يېمەك يېدى دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى بەدەن، بۇ ھېلىقى تۇپراقتىن، توپىدىن يارىتىلغان بولغاندىكىن، بۇ بەدەن شۇ تۇپراقتىكى نەرسىنىڭكى ئۆزىگە بەدەننىڭ ئېھتىياجى بار. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ چوڭ مېڭىگە بۇنى ئۇقتۇرىدۇ. ئۇقتۇرغاندىن كېيىن ئاندىن كېيىن يېمىسەم بولمايدىكەن، قورسىقىم ئېچىپ كەتتى دەپ، ئا يەردە نېرۋا ئارقىلىق بۇنى بەركەتكەندىن كېيىن سىگنال بېرىپ، ئاندىن كېيىن يېگۈسى كېلىدىغان گەپ. بۇ بولىدۇ. ئەمما كېسەل ئادەمنىڭكى ئۆزى، كېسەل بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ يېمەكنى يېگۈسى كەلمەيدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى بەدىنىنىڭكى ئۆزى ئۇنداق بىر ئېھتىياجغا مانا تۇيۇلمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، يا ئاللا تائالا ئۇنىڭغا ئۇ ھېلىقى قۇۋۋەتنى بېرىپ تۇرىدۇ. قۇۋۋەتنى بەرگەندىكى يېدى، يېمىگەننىڭكى ئارىلىقىدا ئوخشاش بولغاندىكىن ئۇنداق نېمە قىلماڭلار، ئۇنىچۇ مەجبۇرلىماڭلار، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىككى دانە بىر ئەمر ۋە نەھى بار. ئەمدى يۇقىرىقى ھەدىستە تەداۋا دېگەن بۇ ئەمر بولغان بولدى. ما يەردە ۋەلا تۇكرىھۇ دېگەن بۇ نەھى بولغان بولدى. بۇ نەھى بىلەن بۇ ئىككى، بۇ ئەمر بىلەن نەھىنىڭكى ئىككىسىدىكى ئەسلى ئەمر كەلگەن بولسا، ئۇ چاغدا ۋاجىپ. يەنە بىرسى نەھى كەلگەن بولسا، ئۇ چاغدا ھارامنى بىلدۈرىدۇ. لېكىن بۇ يەردىكى داۋالىنىڭلار دېگەن نېمە ئۇ؟ داۋالىنىڭلار دېگەن مۇباھ، يەنى بۇ مۇستەھەب، يەنى ياخشى ئىش دېگەن گەپ، ۋاجىپچۇ ئەمەس. بۇ چۈنكى يەنە ھەدىستە بار، 70 مىڭ، 70 نەچچە مىڭ ئادەم مانا شۇ تەۋەككۈل قىلغان، ھېچقانداق نەرسە قىلماي، پەقەت ئاللاغا تەۋەككۈل قىلغان كىشىلەر بۇ جەننەتكە كىرىدۇ دەپ. ئۇنداق بولغاندا بۇ ھەدىسكە ئاساسەن بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ يەنى سۈننەت، يەنى ياخشى بىر ئىش. شۇنى بىلدۈرۈپ بۇيرۇق دەيمىز. ما يەردىكى مەجبۇرىيەت قىلماڭ دېگەن نەھى ھارامنى قىلمايدۇ. يەنى شۇنداق بۇيرۇمىساڭ بۇ ياخشى دېگەن گەپ. ئەمەلىيەتتىمۇ كېسەل ئادەمنىڭكى ئۆزى يېمەك يېگۈسى كەلمىسە، ئۇ چاغنىڭ ئۆزى زورلىمايدىغان گەپ. زورلىماي ئۇ چاغنىڭ ئۆزى يەيدۇ، يەنە شۇ پېتى ئاشۇ ھالەتتە ماڭىدۇ. بۇ بىر ئادەتكە ئاساسەن دېيىلگەن چوڭ نېمە گەپ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە دېدى تىرمىزى، ما ھەدىس، ھەدىس غەرىبتۇر دېدى، دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ يازىمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى داغلىدى، ئەسئەد ئىبنى زۇرارىنى شەۋكەتتىن. يەنى شەۋكەت دەپ مۇشۇ ئادەمنىڭ يۈزىگە، بەدىنىگە چىقىدىغان قىزىل بىر يارا باركەن. يەنى بۇ مۇشۇنداق چىقىدىغان بىر جاراھەتتەك بىر نەرسە ئىكەن. شۇنىڭدىن نېمە قىلدى؟ ئۇنىڭدىن نېمە بولدى؟ ئۇنىڭدىن داغلىغان بولدى، دېدى، دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس غەرىبتۇر. ھەدىسى غەرىب، دېدى. ئەمدى بۇ يەردە يۇقىرىقى ھەدىسلەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام داغلىماڭلار دەپ، ئاشۇ يۇقىرىدىكى ئالدىنقى كۈندە ئوقۇغان ھەدىسىمىزدە دېيىلدى. ۋە ئۇنىڭدىن كېيىن داغلىدى دەپ، مۇشۇنداق نېمە قىلدى. يەنى بۇ يەردە ئەسلى داغلاش ئۇ ھېلىقى ئەرەبلەرنىڭ شۇ چاغدىكى ئادىتىدە كېسەلنىڭكى ساقايمىغان ۋاقتىمىزدا ئەڭ ئاخىرقى قېتىم قىلىدىغان ئىش بۇ جەزمەن ساقايتىۋاتىدۇ دەپ ئانىغا ئىشىنىپ، پەقەت شۇ نەرسىنىڭ ئۆزى ساقايتىدۇ دەپ، ئاشۇ ئېتىقاد، ئاشۇ خاتا كېتىپ، شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى بىر مەزگىل نېمە قىلغان، ئۇنى توسقان دېدۇق. ئۇنىڭدىن كېيىن، يەنى بۇ داغلاشنىڭ ئۆزىنىڭ بىر ئۇسۇلى بار. ئۇنى قىلىدىغان ئادەمچۇ قىلىشى كېرەك. ئەمما قىلماي، ھەممە ئادەم، «ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتىكى» دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە چىقىدۇ؟ بۇنىڭ چاتاق چىقىپ، ئاندىن كېيىن ھالاكەت، يەنى ئۆلىدىغان گەپ. مانا بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ ئۇنى توسقان دەيمىز. ئەمما مانا ئۇنداق قىلماپتۇ. بۇنى ئەمدى ئاللا تائالا مۇشۇنداق داغلاش ئارقىلىق، مانا ما كېسەلنى ساقايتىدىغان، قاننى توختىتىدىغانغا مۇشۇنداق بەكىتىپتىكەن. ئەمدى بىز ما سەۋەبنى قىلدۇق، بۇنى ھەقىقىي ساقايتىدىغان كىشى كىم ئۇ؟ مانا ئاللا. ۋە ئىزا، فەئىزا مەرىزتۇ فەھۇۋە يەشفىن دېگەن ئايەتكە ئاساسەن، مانا ئاللا شىپا بېرىدۇ. ئاللا رۇخسىتى بىلەن بولدى دەپ بۇ چاغنىڭ ئۆزىدە ئىمان ئۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئۇ ئادەم ئۇستا ئىكەن. مانا ئۇستا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس يەنى قىلسا. بۇمۇ شۇنىڭكى نېمىسىنىڭ قاتارىدىن بولدى. يەنە زەيد ئىبن ئەرقەم رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ زەيد. بۇيرۇدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭغىكى بىز داۋالانغايمىز، بىز زاتىل جەنبىدىن قۇستى بەھرى بىلەن نېمە قىلغايمىز؟ داۋالانغايمىز دەيدۇ. ئەمدى زاتىل جەنب. ئەمدى زاتىل جەنب دېگەن، ئەمدى بۇ ھېلىقى بىزنىڭ ئۇيغۇر تېبابەتتىمۇ بارغۇ، زاتىل جەنب دەپ باشقا بىر كېسەلنى دەمدۇ. ئەمدى بۇ يەردە زاتىل جەنبى دېگەن ھەم زات دېگەن ئىگىسى، جەنبى بېقىن دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭكى بېقىنى ئاغرىغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن گەپ. يەنى ئادەمنىڭكى بېقىننىڭكى نېمىسىدە، ئىچىدە نېمە بار؟ ئۇ ئۆپكە بار. ئۆپكە كېسەل، مۇشۇنىڭغا ئائىت ئاشۇنداق كېسەل بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ قۇستى بەھرى دېگەن ئاشۇ نەرسىنى نېمە قىلىڭلار؟ ئىشلىتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنىڭغا داۋالىنىڭ دەپ نېمە قىلغان؟ بۇيرۇغانتى دەيدۇ. ئەمدى بىر ئادەم مۇشۇنداق ئۆپكە كېسەل ۋە ئۆپكە كېسەلگە ئائىت بولغان ئاشۇنداق بىر ئاغرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغاندىكىن بۇنى قىلىش كېرەك، بۇ بىر سۈننەت. ئانداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا دوختۇرغا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بارماسلىق كېرەكمۇ؟ ياق، بارماسلىق كېرەكچۇ ئەمەس. بېرىشىمىز كېرەك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق بۇيرۇغان ھەدىسلىرى بار. بۇ ھەدىس نېمە دەيمىز؟ بۇنىڭغا ئاساسەن تىببۇن نەبەۋى دېگەن نېمە بار؟ بىر پەن بار ئەمدى. يەنى ئىسلام دىنىمىزدا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دوختۇرلۇق، ئۆزى پەيغەمبەر بولسىمۇ، پەيغەمبەرلىكنىڭكى سىرتىدىكى بىر ئىشى بولغانلىقى ئۈچۈن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمە قىلغان بۇنىڭغا تېبابەتچىلىكچۇ، دوختۇرلۇقچۇ قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دوختۇرچىلىق قىلىش ئارقىلىق، مانا بۇ نېمە قىلىمىز، ئۇنى كىشىلەرنى داۋالايمىز دېگەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ گەپ بولغان بولىدۇ. شۇڭا بۇ توغرىلىق ئايرىم، مانا ئالدىنقى دەرسىمىز يېزىلدى، ھەر كىتابلار يېزىلىۋاتتى، ئاجايىپ جىق. مانا بۇ ئىشنى جىق ئادەملەر مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، بىز ئەگەر ئاشۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي بىز ئاشۇنداق ئىمان بولسا، يەنە ئاشۇ ھارامدىن يېيىشتىن، ئىچىش، قىلىش، پايدىلىنىشتىن ساقلانغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا شۇ ھەدىسىگە ئاساسەن مەن داۋالىنىمەن، مەن مۇشۇنداق قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دارىنىڭكى ئۆزى جەزمەن نېمە قىلىدۇ؟ پايدا قىلىدۇ ھەم شۇ داۋالانغاندىن كېيىن ئاشۇنىڭكى ئېتىبارى بىلەن ئۇ ساۋاب بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇيرۇققا ئەمەل قىلىپ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نېمىگە ئايلىنىدۇ؟ ئىبادەتكە ئايلىنىدۇ. ئەمدى بۇ ساقايمىسىچۇ؟ مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ئەگەر ساقايماپتۇ ئەمدى. ساقايمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ساقايماسلىقنىڭكى ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن بۇ گېپى يالغان ئەمەس. بۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇ راست. لېكىن ساقايماسلىقنىڭكى ئۆزى مانا شۇ ئادەمدە بولىدۇ. ياكى قۇستى ھىندىنىڭكى مانا ئاشۇ نېمىگە پايدا قىلىدىغانلىق دېگەن يا كېسەلنى ئۇقالمىغانلىق، يا قۇستى ھىندى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، يا ئۇنى ئەينەن ئۇقالمىغان بولىدۇ، ياكى ئۇ ئادەم شۇنىڭ بىلەن داۋالىنىش ئىشىنى ئۇ ئادەم ئۇقمىغان بولىدۇ. شۇ سەۋەبتىن ئاندىن كېيىن مەن مۇشۇ ھەدىستە مۇشۇنداق دېدى دەپ داۋالاپ، ئاشۇنداق ساقايمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق ھەدىس ئەمەس. ئۇ ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن چىققان نەرسىنىڭ نېمىسى نېمە ئۇ؟ ۋەھىي. ئۇ توغرا. يەنە، زىت. يەنى زىتكى، ئۇ نېمە ئۇ زىت دېگەن؟ زەيتۇن يېغى. مانا مۇشۇنداق ئۆپكە كېسەل مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، يا يۆتەل دەيدۇ ئەمدى، شۇ ئۆپكە كېسەلدىن چىققان ئاشۇنداق كېسەللەر بولۇپ قالغان بولسا، قۇستى ھىندى ۋە زەيتۇن يېغى بىلەن داۋالاشنى نېمە قىلدى؟ بۇيرۇدى. يا ئىككىسىنى ئارىلاشتۇرۇپ، يا ئىككىسىنى ئايرىم-ئايرىم. مانا مۇشۇنداق داۋالانساق، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ مانا بولىدۇ، دەيدۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ۋىرۇس ساقىيىپ، ئاشۇنداق بولۇپ كەتتى، مانا ئۆتكەندە، ئۆتكەن يىلدا نېمە قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ۋىرۇسنى ساقايدىغان، بۇ كېلىمىز ئاساس ئۆپكىنى تۇتقاندىن كېيىن، شۇ ئارقىلىق مانا داۋالىنىدىغان نېمىنىڭكى ئۆزىدە مۇشۇ قۇستى ھىندىنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئادەم سوقۇپ ياكى ئاشۇنداق قاينىتىش ئارقىلىق ئۇنىڭكى سۈيىنى ئىچسە، رەسمىي پايدا قىلىدىغانلىقىنى نېمە قىلغان، ئوتتۇرىغىچۇ قويغان. مانا شۇ ئىشنى قىلسا، ھازىرمۇ نېمە قىلىدۇ؟ پايدىچۇ قىلىدۇ ئەمدى. مانا مۇشۇ ئېتىقادقا ئاساسەن. ئەمدى قۇستى بەھرى دېگەن دېڭىز قۇستىسى دېگەن گەپ. ھە، بۇ يەنە بىرسى بار، قۇستى ھىندى دەيمىز. قۇستى ھىندى دېگەن بۇ ئاق، ماۋۇ قۇستى بەھرى دېگەن. بۇ يەنە قۇستى ھىندى دېگەننىڭكى ئۆزى ئۇ قارا كېلىدىكەن. يەنە زەيد ئىبن ئەرقەم رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، زەيد. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سۈپەتلەيتتى زەيتۇن يېغى ۋە ۋەرس دېگەن ئاشۇ دارىنى زاتىل جەنب ئۈچۈن. يەنى ئاشۇ بېقىن ئاغرىپ كەتكەن، يەنى ئاشۇ بايىقى ئاقىرىپ كەتكەن كىشى ئۈچۈنكى ئۇ نېمە، مەسىلەن، جىگە ياكى ئۆپكە دەيلى ئەمدى. جىگەمۇ بېقىندى بولىدىغۇ ئەمدى. يەنى ئۇندا باشقا كېسەللەرمۇ بار، يەنى زاتۇل جەنب دەپ ئاتالغان ئاشۇنداق نېمىلەر بار، كېسەللەر بار، يەنى بولۇپمۇ ئۆپكە كېسەل. مانا مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىڭلار، نېمە قىلىڭلار، مانا ئاشۇ داۋالىساڭلار بولىدۇ دەپ سۈپەتلەپ ئاشتاقچۇ قىلىپ بەردى دەيدۇ. نەئەتە يەنئەتۇ دېگەن سۈپەتلەيتتى دېگەن گەپ. ئەززىت يا زەيتۇن يېغى ۋەرس دەيدۇ. بۇ ۋەرس دېگەن، بۇ ھېلىقى داۋالىنىدىغان بىر نېمە ئىكەن، ئۇ بىر ئۆسۈملۈك. بۇ ۋەرس بولۇپ، ئۆسۈملۈك بولۇپ، ئىچىنى يۇمشىتىدىغان، ئىچىنى سۈرىدىغان بىر دارى ئىكەن ئەمدى بۇ. ئەسما بىنت ئۇمەيس رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سورىدى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەسما بىنت ئۇمەيسدىن سورىدى. بىما تەستەمشىنە دەپ سورىدى. قالەت بىن نۇبرى. سىلەر نېمە بىلەن، سىلەر نېمە قىلىسىلەر؟ يەنى ماڭغۇسىلەر. يەنى ئىچىڭلار تۇتۇلۇپ، ئىمساك، يەنى قەبز بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە سىلەر بۇ ئىچىڭنى يۇمشىتىش ۋە سۈرۈشنى سىلەر نېمە بىلەن قىلىسىلەر؟ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى، بۇ ئايال نۇبرۇم دېگەن بىر نەرسە بىلەن نېمە قىلىمىز؟ قىلىمىز دەپتۇ ئەمدى. بۇ يەردە نۇبرۇم دەيدىغان بىر دارى باركەن. يەنى بۇ ھېلىقى نۇبرۇم دەيدۇ. بىر نۇبرۇم دېگەن گەپنىڭكى ئۆزى بىر دارى ئىكەن. ياكى شۇبرۇم. شۇبرۇم بىلەن مۇشۇنداق نېمە قىلىمىز؟ شۇنداق داۋالايمىز دەپتۇ ئەمدى. بۇ ھېلىقى شۇبرۇم دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى پۇچاققا ئوخشايدىغان كىچىك بىر دارى بولۇپ، ئۇنى قاينىتىپ ئىچىدىغان مۇشۇنداق بىر دارى ئىكەن. مانا بۇنى شۇبرۇم دەيدىكەن، بۇنىڭكى ھېلىقى سۈيىنى ئىچىدىغان گەپكەن. مانا مۇشۇنى ئىچىش ئارقىلىق بىز نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى داۋالىنىمىز دەپتۇ. دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھاررۇن، ھاررۇن. بۇ قىزىق. يەنى بۇنىڭكى تەبىئىتى نېمە ئۇ؟ قىزىق. قىزىق دېگەن گەپ ئەمدى ھاررۇن، ھاررۇن. يەنى بۇ قىزىق. يەنى بۇ ھېلىقى شۇبرۇمنىڭكى تەبىئىتى قىزىق. قىزىق بولغاندىن كېيىن نېمە ئۇ؟ يەنى سۈيى ئاز. قىزىق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز بۇنى ئىچسەڭلار، بۇ تېخىمۇ ئىچىڭلار قېتىپ قالىدۇ، قېتىپ قالىدۇ. قېتىپ قالغاندىن كېيىن بۇ ئىشنى چۈ قىلماڭلار دەپ دېدى ئەسما. ئاندىن كېيىن ئاندىن كېيىن ئاشتا دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مەن ئىستەمشەيتۇ. ئاندىن كېيىن ماڭغۇزۇشنى تەلەپ قىلدىم. نېمە بىلەن؟ سانا بىلەن. ماڭغۇزۇشنى تەلەپ قىلدىم دېگەن ئىچىمنى سۈرۈشنى. يەنى ئىچ قېتىپ قالسا، ئۇنى ماڭغۇزۇشنى تەلەپ قىلسام، تەلەپ قىلدىم. نېمە بىلەن؟ سانا بىلەن. سانا بىلەن قىلسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. مانا، لو أن شيئا كان فيه شفاء من الموت لكان في السنا. ئەگەر جەزمەن بىر نەرسە شۇنىڭدا بىر شىپا بولسا ئۆلۈمدىن. يەنى ئۆلمەيدىغاننىڭكى بىر كېسىلى، مانا بار دېيىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلمەيدىغانلىقىنىڭكى داۋالايدىغان نەرسىنىڭكى ئۆزى نېمىدە بار؟ ئۇ سانادا بار. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ سانا دېگەن، بىز ھەممىمىز بىلىمىز، بىزنىڭ ئۇيغۇر تىلىمۇ ئەمدى سانا دەپ نېمە قىلغان، ئۇ كىرگەن. ئانداق بولغاندىكىن مۇشۇ سانانى نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىچىمىزنى بوشىتىپ، ئۇنى نېمە قىلىدۇ، ئۇ، مانا بۇنىڭكى پايدىسى ناھايىتى جىق. مەسىلەن، ئىچىنى سېرىق ۋە سەۋدا ۋە ئۇنىڭدىن باشقا بەلغەم بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىنى بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يۇمشىتىپ، ئۇ چىقىرىدۇ. شۇڭا سانانىڭكى ئۆزىنى بەرگەن ۋاقىتتا ئىچى قېتىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەبز بولۇپ، بۇنىڭكى قاينىتىپ سۈيىنى ئىچكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ پايدا چوق قىلىدۇ مانا. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئىبن ماجە رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس ھەسەن، غەرىبتۇر دېدى. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ دەردا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا مېنى چۈشۈردى، مەن كېسەلنى ۋە دارىسىنى نېمە قىلدى؟ چۈشۈردى. ئاللا تائالا كېسەلنى ۋە دارىنى نېمە قىلدى؟ ئاللا چۈشۈردىكى، يەنى ياراتتى. بۇ مەسىلەن، ھەر قانداق دارىنىڭكى ئۆزىنى ئاللا نېمە ئۇ ياراتقان مەخلۇقاتنىڭ ئىچىدىكى بىر نېمە ئۇ مەخلۇق. شۇنىڭدەك مانا ئاغرىق، كېسەل دېگەن دەرد دېگەن ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىمۇ، بۇنىمۇ ئاللا نېمە قىلدى؟ ياراتتى. ئاللا ياراتتى. ۋاللاھۇ خالىقۇ كۇللى شەي. ئاللا تائالا ھەر نەرسىنى ئاللا ياراتقۇچىدۇر. ئۇنداق بولغاندىكىن قىلدى ئاللا تائالا ھەر قانداق ئاغرىق ئۈچۈن بىر دارىنىچۇ قىلدى. ھەر قانداق دارى ئۈچۈن بىر دارىنى، بىر دارىسىنىچۇ قىلدى. ئەمدى ھەر قانداق بىر كېسەل بولىدىكەن، كېسەلنىڭكى جەزمەن ئۇنى ساقايتىدىغان بىر نېمە بار، دارىسى بار، ئاشتاق نېمە قىلدى ئاللا بۇنىچۇ بەكىتتى. چۈنكى كېسەل بولۇش ئادەملەرنىڭكى مۇشۇ ھاياتى دۇنيادا ياشاش ئۈچۈن ئارزۇ بولىدىغان ھەم بۇ ھېلىقى يەر شارىنىڭكى ئۆزىدە خەلىپە بولۇپ، مانا ئاللاغا ۋاكالىتەن ياكى يەر شارىنى باشقۇرۇپ تەمىرلەشنىڭكى ئۆزىنى ياشاشنىڭكىغا ئۇ توسال بولغان نەرسە. توسال بولغان نەرسە بولغاندىن كېيىن ئۇ ئەسلى نېمە بولۇش؟ ساغلام بولۇش. بۇنىڭ ئۈچۈن ئاللا مانا قانداق قىلدى؟ ھەر قانداق توسال بولغان نەرسە يوق قىلىش ئۈچۈن ئۇنىڭكى قارشىلىقىغا بىر نەرسە قىلدىكى، ئۇ دارىچۇ قىلدى. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەتەداۋۇ، داۋالىنىڭلار. ئەمدى داۋالىنىڭلار دېگەن گەپ نېمە؟ سىلەر تېبابەت بۇنى ئۇقىدىغان ئادەمنىڭ قېشىغا بېرىپ، مانا ئۇنى تەكشۈرتۈش، مانا ئۇنى دىياگنوز قويدۇرۇش، مانا ئارقىلىق شۇ ئادەمنىڭكى تەۋسىيەسى بىلەن، مانا ئا دارى پايدا قىلىدۇ، مانى يېسىلا، ئانى قىل ياكى مانداق دەپ دېگەن بولسا، ماقۇلچۇ دەڭلار دېگەن گەپ بولدى. ئەمدى ئاپىرىپلا، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممە ئادەم مۇشۇنداق دېگەنلىكتىن، ئۇ ھەممە ئادەم كاللا يېلىك ئەمەس. بۇ بىر ئايرىم كەسىپ بولغاندىكىن، ئۇنىڭكى ئىگىسى بولىدۇ، ئۇ ئىشنى قىلىدىغان ئادەم بولىدۇ. لېكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، داۋالانماڭلار ھارام بىلەن. ھارام بىلەن ئۇ دارىنىڭكى نېمىسى ئەمەس، ئۇ ساقايتىدىغان شىپاچۇ ئەمەس دەيدۇ. مەسىلەن، ھارام. مەسىلەن، توڭگۇزنىڭ گۆشى، ئېشەك گۆشى، ھاراق، مەسىلەن، سۈيدۈك، مانا مۇشۇنداق دەيدۇ. بۇ ئىسلام دىنىمىزدا ھارام قىلغان ھەر قانداق نەرسىنى ئىشلىتىش. مانا ئۇنىڭدىن باشقا، مانا بۇ يەنە ھەر خىل ھاراملار بارغۇ، يېيىشكە بولمايدىغان. مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى داۋالاشقا چوق بولمايدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. ئەمما ئۇ ھارام بولغان نەرسىنىڭكى ئۆزى. مانا ئۇ كېسەلنىڭكى ئۆزىگە ئۇ رەسمىي ئۇستا دوختۇركەن. ئۇستا دوختۇر بولۇپ يا تېبابەتكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دەپتىكى، مۇشۇ ئادەم مۇشۇ نەرسە يېمىسە، ساقايمايدۇ، بۇنىڭدىن باشقا بىر دارىسى يوق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەز-زەرۇرات تۇبىھۇل مەھزۇراتنىڭ قاتارىغا كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى داۋالىساقچۇ بولىدۇ ئەمدى. شۇ ساقايغان قەدەر ئۇنى يەيدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى يەنە قايتا يەپ، قايتا يەپ، يېيىشكە بولمايدۇ ھەم ئۇنى ساقايتىدىغان باشقا بىر مانا دارى بولغان بولسا، ئۇنى ئىشلىتىشكىچۇ بولمايدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمىدىن؟ مانا ئەن داۋائىل خەبىسى. مانا پاسكىنا دارىنىڭكى ئۆزىدىن نېمە قىلدى؟ توستى. يەنى ئۇ دارىكى پاسكىنا دارى ئىكەن. ئۇ پاسكىدىن نېمە بولغان؟ مانا ئۇ پاسكىدىن ياسالغان، پاسكىدىن مەجۈن قىلىنغان، پاسكىنا نەرسىنى مانا ئارىلاشتۇرۇپ مۇشۇنداق قىلغان نەرسىنىڭكى ئۆزىدىن مانا داۋالانساڭ بولمايدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ ئۇنى توسقان. پاسكىنىكى مەسىلەن نىجىس، ھارام، شۇنىڭدەك نەرسىنىڭ ئۆزىنى، ئۇنىڭدىن باشقا پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى، مانا بۇ زەھەر، مانا ھەر قانداق مۇشۇ ئىنساننىڭكى بەدىنىگە زەرەر قىلىدىغان، زىيان قىلىدىغان، مانا ئاشۇ نەرسىنىڭكى ھەر قاندىقى بىلەن داۋالاش بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. ھاراق بىلەن ھارام، سۈيدۈك بىلەن ھارام، مانا ئاق چېكىش، شۇنىڭدەك مانا بەڭ، ئۇنىڭدىن باشقا مانا كوكايىن، ئۇنىڭدىن باشقا مەسىلەن ئاق دەۋاتقان ھەر قانداق بىر نەرسىنى مانا ئىشلىتىش ئارقىلىق ئۇ نەرسىنى ئۇ ئادەم داۋالانسىچۇ بولمايدۇ. ئۇ نېمە يوق ئۇنىڭدا؟ ئۇ شىپا ئەمەس، ئۇ زەرەر ئۇ. ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى ھارام قىلدى دېگەن گەپ، ئىنسانلارغا زەرەر قىلدى دېگەن گەپ. بۇ نەچچە قاتار دېيىلدى ئەمدى. سەلما دېگەن ئايالدىن رىۋايەت قىلىندىكى، سەلما مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى خىزمەتچىسى ئىدى. دېدى بۇ خىزمەتچىسى بولغان سەلما، بولمىغان ھېچقانداق بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ، بىر ئاغرىقنى، ئۆزىنىڭكى بېشىدىكى بولغان بىر ئاغرىقنى شىكايەت قىلغۇچى بولمىغان. مەگەرلا بولسا، يەنى ھەر قانداق بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، ۋاي، مېنىڭ بېشىم ئاغرىپ كەتتى، يا رەسۇلاللا، دەپ شىكايەت قىلىپ قالسا، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ ئىھتەجىم. ھىجامەت قىلدۇر. يەنى ئاشۇ ھىجامەت قىلىپ، ئاشۇ قاننىچۇ ئالدۇرۇۋات، دەيتتى. ۋە يەنە ئۆزىنىڭ ئىككى پۇتىدا بىر ئاغرىقنى شىكايەت قىلمايتتى، ئاشۇنداق قىلىپ قالغان بولسا دەيتتى پەيغەمبەر، اختضبهما دەپ، اختضبهما دەيتتى. يەنى خەدەۋە. بۇ ئىككى پۇتۇڭنى نېمە قىلغىن؟ بويا. يەنى ئاشۇ خېنە بىلەن نېمە قىلغىن سەن؟ بويىغىن دەپ مۇشۇنداقچۇ دەيتتى، دەيدۇ. ئەمدى باش ئاغرىقنىڭكى ئاساس نېمىسى شۇ قان دېدۇق، ئەنە. قاننىڭكى ئىچى مانا ھەر خىل نەرسىلەر تولۇپ كەتكەن ياكى قويۇق بولۇپ كەتكەن دېگەندەك ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاننىڭكى ئاشۇ ھېلىقى نېمىسى چىقىرىۋاتساق، ئۇ چاغ راۋان بولىدۇ. يەنى بۇ ھېلىقى ئېرىقتىكى، ئېرىق ئوخشايدۇ تومۇرنىڭكى ئۆزىمۇ. ئەمدى پۇتنىڭكى ئۆزى ئاغرىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە خېنىنى يېقىشنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى ئەر كىشىگە زىننەت ئۈچۈن بولمايدۇ. ئەمما كېسەل بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنى، خېنىنىڭكى ئۆزىنى ياقسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇتنىڭكى، مەسىلەن، رېماتىزم ياكى بولۇپمۇ رېماتىزم. رېماتىزمنىڭكى ئۆزى ئادەمنىڭكى ئۆزىدە ھېلىقى سوغۇقتىن، يەنى سوغۇشۇپ كەتكەن، بەدەندىكى ئاشۇ ھەر ئومۇرتقا ھېلىقى ئۈژىنىڭكى ئورنىدا سۇ يىغىلىۋېلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ماڭغۇزماي، ئاللا تائالا ئىككى ئۇسقاننىڭكى نېمىسىنى ئوتتۇرىسىنى مۇنداق چىڭىپ تۇرىدىغان يەرنىڭكى ئۆزىگە يۇمشاق بىر-بىرسىگە سۈگۈشۈپ ماڭسا غىرت، غىرت، غىرت قىلىدىغان ياراتقان. ئەمما ئۇنىڭ ئورنىغا مەن ھېلىقى سۇنىڭكى مىقدارى ئېشىپ كەتكەندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا سۇ كېلىۋالىدىغان گەپ. سۇ كېلىۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە نېمە قىلىدىغان، مېڭىش ئۆزىنىڭ خىزمىتى قىلدۇرالمىغاندىن كېيىن پۇت ئاغرىيدىكەن گەپ، ماڭالمايدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن خېنىنىڭكى ئۆزى نېمە، قۇرۇق ئىسسىق. قۇرۇق ئىسسىق بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق بەدەن پۇتتىكى ئاغرىقنى تارتىدۇ دېمەكچى ئەمدى. يەنى بۇ نېمە؟ تىببۇن نەبەۋى. ئەمدى بۇنى مۇشتاق قىپتۇق. ئەمدى بۇنى قاراپ ئەمدى ساقايمىغان بولسا، مانا نەچچە قاتار دېدۇق. بۇ ھەدىسنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپى يالغان گەپ ئەمەس، يالغان گەپ قىلمىدى. بۇ نېمە؟ راست. ئەمما ئۇنى بىز قىلالمىغان بولساق، ئۇ چاغدا ئۆزىمىزدە بولىدۇ، ئۆزىمىز يا ئۇنى ئۇقالمىدۇق، يا شەكلىنى بىلالمىدۇق، ياكى ئۇ قانداق ئىشلىتىشنى بىلالمىدۇق. ئۆزىمىز سەۋەب بولغان بولىدۇ. يەنە سەلما دېگەن ئايالدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەتچىسى بولغان سەلمادىن رىۋايەت قىلىنىپتۇ، دېدى، مانا سەلما. بولمىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە بىر قەرھە، بىر جاراھەت ۋە نەقبە، بىر يارا بولمىغان ئىدى. مەگەر بولسا بۇيرۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى شۇ قويغايمەن، شۇ جاراھەت، ئاشۇ يارىنىڭكى ئۈستىگە خېنىنى قويۇشنى بۇيرۇيتتى. خېنى قويۇڭ، ساقىيىپ قالىدۇ، دەپ مۇشتاق نېمە قىلدى؟ مېنى قىلدى، دەيدۇ ئەمدى. بۇ جاراھەت دېگەن يارا دېگەن گەپ، ھېلىقى بۇ يەردىكى قۇرھەتۇن دېگەن جاراھەت دېگەن گەپ. بۇ جاراھەت دېگەن ئەرەبچە گەپ بۇمۇ. بۇ ئاشۇ پىچاقتىن مۇشۇنداق قىلىچ تېگىپ كېتىپ، كېسىۋېتىپ، ئاشۇنداق بولغان بولسا، جاراھەت، يەنى قۇرھە دەپ ئاتىلىدۇ. ئەمدى بۇ نۇكتە دېگەن، يا تىكەن كېسىپ كىرىپ كېتىپتۇ، يا تاش ئۇرۇپ، ئاشۇنداق بىر يەرنى يېغىر قىلىۋاتقان بولسا، ئۇ چاغدا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ نۇكتە. يەنى چېكىت دېگەن گەپ، يەنى بىر نەرسە ئۇرۇپ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، ئۇمۇ بىر نېمە ئۇ؟ يېغىر دېگەن گەپ بولىدۇ. بىزنىڭكى يېغىر قىلدى دېگەن، جاراھەت قىلدى، يارا قىلدى دېگەن ئوخشىمايدىغان. جاراھەت دېگەن، يەنى قان چىقىرىپ قىلدى. يېغىر قىلدى دېگەن گەپ، شۇ تېرىنىڭ ئۆزىنى سۈرۈۋەتتى ياكى يىڭدەك بىر نەرسە كىرىپ مۇنداق قىلىۋەتتى دېگەن گەپ، بۇ يېغىر بولىدۇ. ئاشۇنداق بولغان بولسا، بۇنىڭغىمۇ نېمە قىلساق بولىدۇ، پايدا قىلىدۇ؟ خېنىنى سۈگەش ئارقىلىق، مانا شۇ شەكىل ئۇسۇلنى بىلسەك، شۇ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ پايدا چوڭ قىلىدۇ. ئەبى كەبشەتىل ئەنسارى، ئەنمارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى ھىجامەت قىلدى ئۆزىنىڭكى بېشىنىڭ چوققىسىغا. يەنى ھاممە. مانا بۇ ھاممە. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ ھېلىقى باشنىڭكى ئۈستۈن تەرىپىگە. مانا نېمە قىلدى؟ ھىجامەت قىلدۇردى. ۋە ئۆزىنىڭ ئىككى دولىسىنىڭكى ئارىلىققا. مانا دولىسىنىڭ ئارىلىقىگە ئىككى دولىسىنىڭ ئارىلىققا تەل دولىسىنىڭ ئوتتۇرىغا. ھەم بېشىنىڭكى ئۈستۈن تەرىپىگە مۇشۇ يەرگە مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇ ھېلىقى ھىجامەت قىلدۇردى. ۋە دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمنىڭكى ئېقىتسا ئۇ ئادەم ما قانلاردىن. ما بەدەندىكى ما قانلاردىن ئازراق ئاشتاق كېسىپ، ئاشتاق، يەنە ھىجامەتنىڭكى شەكلى جىققۇ ھازىر. بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە ئەنە كېسىش ئارقىلىق ئۇنى شوراپ، ئاشتاق قىلىدىكەن. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇمۇ تەرەققىي قىلىپ، ھەر خىل نەرسە چىقىرىپ، ھازىر قاننى قىلىش ئارقىلىق ئۇنى شورىتىدىغان ئاشۇنداق بىر نەرسە چىقتىغۇ ھازىر ئەمدى. قان ئالىدىغان مۇشۇنداق بىر ئىشلار بار. مانا مۇشۇ قانلارنىڭكى ئۆزىنى ئاشۇنداق چىقىرىۋاتقان بولسا، مانا زەرەر قىلمايدۇ ئۇ ئادەمگە شۇكى داۋالانمىغاي، ھېچقانداق بىر نەرسە بىلەن، نېمە بىلەن، ھېچقانداق بىر دورا بىلەن، ھېچقانداق كېسەل ئۈچۈن. مانا ھېچقانداق بىر كېسەل ئۈچۈن، ھېچقانداق بىر دورا بىلەن داۋالىمىسىمۇ زەرەر قىلمايدۇ. ئۇنداق نېمە قىلمايدۇ، قاننى چىقىرىۋالسا تۈگىدى. ھېچقانداق بىر داۋالاشنىڭ نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پايدىسى يوق. ئاشۇ قاننى چىقىرىۋېتىش ئەڭ نېمە ئۇ؟ مانا پايدىلىق دېدى، دەيدۇ. شۇنىڭ ساقىيىپ كەتتى دېگەن گەپ بۇ ھىجامەتنىڭكى نېمىسى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھىجامەت قىلغان ئىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ۋەرىكىگە، ئۆزىنىڭكى سۆڭگىچىگە ۋەس ئىدى دەيدۇ. ئەمدى ۋەرەك دېگەن مۇشۇ يوتىنىڭكى ئۈستۈن تەرىپى. يوتىنىڭ ئۈستۈن تەرىپى بولىدۇ، ئۇمۇ نېمە دەيمىز؟ سۆڭگەچ دەيمىز. يەنى قارىغان چاغنىڭ ئۆزىدە ئاشۇ سۆڭگەچنىڭكى مۇشۇ يوتىنىڭكى ئۈستۈن تەرىپى بولغان سۆڭگەچ تەرەپتىنمۇ ئاشۇ نېمە قىپتىكەن؟ مانا ھىجامەتچۇ قىلدۇرۇپتىكەن. ئەمدى ۋەسئى دېگەن، ۋەسئىنىڭ جەھىتىدىن. يەنى ئاشۇ يەردىكى پۇتقا يەتكەن بىر ئاغرىق. ۋەسئى دېگەن ئاغرىق دېگەن گەپ. مۇشۇ ئاغرىقنىڭكى جەھىتىدىن ئاشۇ نېمىسىگە قان ئۇردۇرۇپ، ئاشۇ ھىجامەت قىلدۇرۇپتىكەن سۆڭگىچىگە. كى بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالامدا، مانا بۇ ۋەس دېگەن نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامدا ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدا شۇ يوتىسى بىر يەر ئاغرىپ كېتىپ، پۇتى بىر يەر. شۇنىڭ بىلەن ئۇنى قانداق قىپتىكەن؟ ھىجامەت قىلدۇرۇپ، مۇشۇ قان ئالدۇرۇپ، مۇشۇ داۋالاپتىكەن. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، ئىبن مەسئۇد ھەدىس بايان قىلىپ بەردى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كېچىدىكى ئىسرا قىلىندى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ ئىسرا قىلغان كېچىكى، يەنى شۇ يۇقىرىقى ئالەمگە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن شۇ گەپنى دەپ بەردى دەيدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆتمىدى، پەرىشتەدىن بولغان بىر گۇرۇپ، بىر بۆلەك پەرىشتەنىڭ قېشىدىن ئۆتمىدى. مەگەر ئۆتسە بۇرىدى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ؟ ھەر قانداق بىر پەرىشتەنىڭ جامائىتىنىڭ قېشىدىن ئۆتكەن بولسا، ئۇ پەرىشتە بۇيرۇپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ؟ مۇر ئۇممەتەكە بىل ھىجامە. سېنىڭكى ئۈممىتىڭنى ھىجامەت قىلىش بۇيرۇق. دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى؟ بۇيرۇغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى بىزگە شۇ دەپ بەرگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، بۇ ھەدىس ھەسەن غەرىبتۇر دېدى دەيدۇ. ئابدۇراھمان ئىبن ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر دوختۇر سورىدى، بۇ دوختۇر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن پاقىدىن. زىفتە، پاقا دەيمىز، كۆلدىن نېمە قىلغان پاقا بار ئەمدى. كى قىلىدۇ بۇ دوختۇر ئۇ پاقىنىڭكى ئۆزىنى دارىنىڭ ئىچىگە قىلىدىكەن. يەنى دارىنى قوشۇپ، ئاشۇنى ئېزىپ، ئۆلتۈرۈپ، قۇرۇتۇپ، ئاشۇنداق بىر قىلىدىكەن. سورىغاندىن كېيىن مانا بۇ كىشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر پاقىنى ئۆلتۈرۈشتىن نېمە قىلدى؟ توستى، ئۆلتۈرمە ئۇ، ئۇ ھارام. بولمايدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پاقىنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈشتىن توسۇپتۇ. ئۆلتۈرۈشنىڭ ئۆزى توسقانلىقنىڭكى ئۆزىدىن بۇ يەردە ھاراملىق چىقامدۇ، چىقمامدۇ؟ يەنى بۇ يەردە ئۆلتۈرمە، ئۆلتۈرۈشنى توستى دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى ئۆلتۈرۈشتىن توستى دېگەن گەپنىڭكى ئۆزى، يا بۇ ھارام، بۇنى سەن ئۆلتۈرۈپ دارى قوشساڭ بولمايدۇ دېگەن گەپ. يا بولمايدۇ، بۇ بىر ساڭا زىيان قىلمىغان بىر ھاشاراتنىڭكى قاتارىدىن بولىدۇ. ئۇنى بىكاردىن بىكار ئۆلتۈرسەڭ بولمايدۇ دېگەن نېمىسى بار، ئېھتىمالى بار. ئېھتىمال بولغاندىكىن شۇڭا ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ پاقىنىڭكى ئۆزى بەزىلەر ھارام، بەزىلەر ھارام ئەمەس دەپ مۇشۇنداق چۈشەنچىنى قىلىدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھىجامەت قىلغان ئىدى، ئىككى تومۇرغا ۋە دۈمبىسىگە دېدى، دەيدۇ. ئەخدە دېگەن مۇشۇ بوينىدا ئىككى دانە بىر تومۇر باركەن، ئارقا تەرەپتە قارىغان چاغدا ئۆزىنىڭ ئىسمىنى ئەخدە دەيدىكەن. مانا مۇشۇ يەرگە، مانا مۇشۇ جاينىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا بۇ ھېلىقى ئاشۇ تومۇرنىڭكى ئەتراپىنى. ئاشۇ يەردە نېمە قىلغان؟ ھىجامەتچۇ قىلغان. يەنى ئاشۇ يەرنىڭكى ئىنگلىز كاھىل. كاھىل دېگەن ئاشۇ ئىككى دولىنىڭكى ئوتتۇرىسى، يەنى دۈمبىنىڭكى ئۆزىنى كاھىل دەيدۇ. مانا ئاشۇ يەرگە نېمە قىلغان؟ ھىجامەتچۇ قىلدۇرغان دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. زىيادە قىلدى ئىمام تىرمىزى ۋە ئىبن ماجە. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجامەت قىلدۇرتتى. ھىجرىي ئېيىنىڭكى 17-كۈنى، 19-كۈنى ۋە 21-كۈنى ھىجامەتچى قىلدۇرتتى دەيدۇ. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىشى شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى ياخشى كۆرتى ھىجامەت قىلدۇرۇشنى. 17-كۈنى، قەمەرىي ئاينىڭكى 17-كۈنى، 19-كۈنى، 21-كۈنى مۇشۇنداق ھىجامەت قىلدۇرۇشنى ياخشى كۆرتى. يەنى ھىجامەت قىلدۇرغان ۋاقتىدىكى ئۆزىدە بۇ، يەنى ئۇستىغا قىلدۇرۇش كېرەك. يەنە بىرسى ئاندىكى بۇ ھەدىسكە ئاساسەن ۋاقىتقا دىققەت قىلىش كېرەك. ۋاقىتقا ما بىزنىڭكى ماۋۇ مىلادىي ئاي، مىلادىي نېمە ئەمەس. بىزنىڭكى ھىجرىي ئاي، يەنى قەمەرىي ئاي دەيمىزغۇ. شۇ قەمەرىي ئاينىڭكى ئاشۇ 21، 17، 19، 21- كۈنى نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا ئۇنى ھىجامەتچۇ قىلدۇرۇشىمىز كېرەك. مانا مۇشۇ قىلساق ئۇ چاغنىڭ بۇ نېمە ئۇ ياخشى يەنى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى ھىجامەت قىلىدىغان بولسا، مانا 17-كۈنى قەمەرىي ئاينىڭكى، 19-كۈنى ۋە 21-كۈنى مانا مۇشۇنداق ھىجامەت قىلىدىغان بولسا، مانا بولىدۇ بۇ ھىجامەت ئۇ ئادەم ئۈچۈن ھەر قانداق ئاغرىقتىن شىپا بولىدۇ. مانا قانداق نېمە بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا شىپاچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھەر قانداق كېسەلدىن دېگىنى شۇ ھىجامەت قىلدۇرۇش ئارقىلىق ساقىيدىغان ھەر قانداق كېسەلدىن دېگەن گەپ ئەمدى. بۇنىڭغا نېمە؟ شۇنىڭغا شۇ پايدا. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ كۆزى ئاغرىپ كەتتى يا قۇلىقى ئاغرىپ كەتتى، ياكى بولمايدۇ، باشقا، بىر نېمە دەيلى ئەمدى، ياكى، بىر باشقا قانغا ئالاقىدار بولمىغان مۇشۇنداق بەدەننىڭكى تاشقى ۋە ئىچكى ئەزالىرىنىڭ بەزى بىر ئەزالار، مانا بۇ ھېلىقى قاننى ئېۋېتىشتىن سەۋەبىدىن يا قاننى قۇيۇلۇپ كېتىش ياكى، قاننىڭكى ئىچىگە مىكروب كىرىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسە بولمىغان بولسا، ئۇنىڭكى ھەممىسى دېگەن گەپ. ھەممىسى كېسەلدى دېگەن گەپ بولىدۇ. بولمىسا بۇ يەردە ھەممىسىدىن دېگەن گەپ ھەممىنى قىلمايدۇ. ھازىر كېسەلنىڭ تۈرى بەك جىقىپ كەتتى ئەنە. ئاساسەن كېسەلنىڭكى تۈرىنىڭكى قانداق ئىكەنلىكى ھازىر يېڭى تېبابەتتىمۇ قان ئېلىش ئارقىلىق نېمە قىلىدۇ ئۇنى بەلگىلەيدۇ. چۈنكى قان دېگەن مۇھىم. قان دېگەن شۇ ئەزانىڭكى ئاساسىي نېمىسى بولغان بولىدۇ، ئوزۇق بولغان بولىدۇ. شۇ ئوزۇق بولغاندىن كېيىن ئاللا تائالا شۇ قاننىڭ ئىچىگە، شۇ بەدەننىڭكى ئەزانىڭكى ھەر بىر ئەزاغا يەتكۈدەك ئوزۇقنى قاننىڭ ئىچىدە شۇ بەكىتكىلىك. شۇنى شورايدۇ ئەنە قان يېگەن ئوزۇقتىن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ قاندىن ئاندىن ئەزالار ئۆزىنىڭكى ئوزۇقىنى ئالىدىغان گەپ. ئوزۇقىنى ئالغاندىن كېيىن شۇ قاننى تەھلىل قىلىش ئارقىلىق، قاندا ئا نەرسە باركەن، ما نەرسە باركەن دېگەندىكى شۇ ماددىنىڭكى كام ئىكەنلىكىنى بىلسە، ئۇ ئەزانىڭكى شۇ ئەزا قايسى نەرسىنىڭكى لازىم ئىكەنلىكىنى بىلگەن بولغاندىن كېيىن بۇ ئارقىلىق ئاندىن پالان يەر كېسەلكەن دەپ ئوقۇيدىغان گەپ. بۇ يەردە، ئاشۇ دائىرىدىكى كېسەلنىڭ ھەممىسى دېگەن گەپ. كەبشە بىنتى ئەبى بەكر، ئەبى بۇكرە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن، بۇ كەبشەنىڭكى ئاتىسى، يەنى ئەبۇ بۇكرە. بىرتى توستى بۇ زات ئۆزىنىڭكى بالىۋاقىسىنى ھىجامەتتىن، سەيشەنبە كۈنى ھىجامەت قىلىشتىن توستى. ۋە دەيتتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، دەيتتى دەيدۇ بۇ ئادەم. شۇنداق دەپ جەزمەن، مانا سەيشەنبە كۈنىنىڭ ئۆزى بۇ قان كۈن. بۇ كۈننىڭكى ئۆزىدە قان، مۇشۇنداق بولغان نېمە ئۇ كۈن. يەنى قانلىق ئىش، يەنى غالىب، كەلگەن بىر نېمە ئۇ بىر كۈن. ياكى قان كۈننىڭكى ئۆزى دېگەن ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى بولغان قابىل ھابىلنى ئۆلتۈرگەن شۇ كۈننىڭ ئۆزى قانلىق ۋەقە بولغان. مانا ئاشۇنداق نېمە ئۇ كۈن دەپ شۇنداقچۇ دەيتتى. يەنى بۇ كۈننىڭ ئۆزىدە بىر سائەت باركى، مانا ساقايمايدۇ. مانا بۇ سائەتتە شۇ كېسەل نېمە قىلمايدۇ؟ ساقايمايدۇ. دەپ، ئاشۇ ھەممە ۋاقىت ئەمەس، سەيشەنبە كۈنىنىڭ ئۆزىدە بىر سائەت بار، مەلۇم بىر ۋاقىت. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ھەر قانداق كېسەلنىڭكى ئۆزى پايدا قىلمايدۇ. دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيتتى. ئانداق بولغاندىن كېيىن سەيشەنبە كۈنى ھىجامەت قىلماڭلار، ئوبدان بولمايدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيتتى. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەتچۇ قىلدى. شۇڭا سەيشەنبە كۈنىنىڭكى ئۆزىدە ئوبدان كۈن ئەمەس ئىكەنلىكىنى، بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ مەلۇم دەرىجىدە تەسىرچۇ كۆرسەتكەن. ئەمما ئۇنچىۋالا نېمە ئەمەس، ئۇنچىۋالا بەك چوڭ نېمە ئەمەس. زۇھرىدىن رىۋايەت قىلدى، مۇرسەل بولغان ھالەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، بىر ئادىمىكى ھىجامەت قىلىدىغان بولسا، چارشەنبە ياكى شەنبە كۈنى، پەس ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمگە بىر ئاقلىق يېتىپتۇ. يەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم تەنقىدلىمىسۇن، پەقەت ئۆزىنى تەنقىدلىسۇن، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاقلىق، يەنى ۋەزەھ دېگەن ئاقلىق، ئەۋزەھ دېگەن ئاشكارا قىلدى يا. ئۇندا ئۇنىڭ بەدەندە بىر ئاقلىق پەيدا بولۇپ قېپتۇ. بۇ نېمىدىن بولىدۇ دېسە، چارشەنبە يا شەنبە كۈندە ھىجامەت قىلىدىغانلىقتىن چىقىدۇ دەپتۇ ما ھەدىستە. ئۇنداق بولغاندىكىن شەنبە بىلەن مانا بۇ چارشەنبە كۈنىنىڭكى ئۆزىدە بۇ نېمە قىلىش، بۇ ھېلىقى ھىجامەت قىلىش ئوبدان ئەمەس دېگەن گەپ. يەنى بۇ ئاقلىق بولۇشقا، يەنى پەس كېسەل دەيمىزغۇ ئەمدى. مۇشۇنىڭ قىلىش سەۋەبى باركەن. ۋە يەنە زۆھرىدىن رىۋايەت قىلدى، مۇرسەل بولغان ھالەتتە، دېدى زۆھرى. مۇرسەل بولغان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادىمىكى ھىجامەت قىلدۇرسا ياكى ئىتتالا ياكى ياغلىسا، ياغدا ۋاي پايدا قىلىدىكەن دەپ ياغنى سۈرتۈپ ئاشتاق قىلغان بولسا، شەنبە ياكى چارشەنبە كۈنى پەقەت ئۇ ئادەم ئۆز نەپسىنى نېمە قىلسۇن، تەنقىدلىسۇن، ئاق بولۇپ قېلىشتا. بەدەنلىرى يا تېرىلىرىنىڭ ئۆزى ئاق كېسەل بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، ھە، مەن ئۇقماي خاتا مۇشۇنداق شەنبە ياكى چارشەنبە كۈنى مۇشۇنداق قىلىپ قېپتىمەن دەپ مۇشۇنداق نېمە قىلسۇن دېسىچۇ بولىدۇ. يەنى دېمەك، مۇشۇ چارشەنبە بىلەن شەنبىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ھىجامەت قىلدۇرۇشنىڭكى ئۆزى ئوبدانچۇ ئەمەس دەيدۇ بۇ ھەدىستە. زەينەپتىن رىۋايەت قىلىندىكى، بۇ زەينەپ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئايالى بولغان زەينەپتىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق جەزمەن ئابدۇللا كۆردى، مېنىڭكى بوينۇمدا بىر يىپنى كۆردى. بوينۇمدا بىر يىپنى كۆرۈپ دېدىكى، نېمە بۇ؟ دېگەندىكىن دېدىم مەن، بۇ بىر يىپ. كى مانا رۇقيە قىلىنغان ئىدى مەن ئۈچۈن شۇ يىپقا. شۇ يىپنىڭ ئۆزىگە ئېسىۋالغان بىر گۇلاپتەك بىر نەرسە باركەن. شۇ يەرگە مەن رۇقيە بىر نەرسە ئوقۇتۇپ، سۈرتكۈزۈپ ياكى بولمايدۇ ئۇنىڭ ئىچىگە ئايەت بىر نەرسە يېزىپ، مۇشۇنداق خەت بىر نەرسە يېزىپ، مۇشۇنداق قىلغان نەرسە بۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى زەينەپ. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا مەسئۇد بۇنى ئالدى. مېنىڭ بوينۇمدىن دەيدۇ، ئېپ بۇنى ئۈزۈۋەتتى دەيدۇ. ئېپ ئۈزۈۋەتتى دەيدۇ. تارتىپ ئېپ. ئاندىن كېيىن دېدى، ئەنتۇم ئالۇ ئابدۇللا، لا ئەغنىياۇ مىنە، يەنى شىرك. سىلى بولساڭلار ئابدۇللانىڭكى بالىۋاقىلىرى. يەنى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا شۇ كۇفىدا ياشىغان بولغاندىكىن، كۇفىنىڭكى ۋالىسىمۇ ھەم ھېلىقى خەزىنىنىڭ مەسئۇل ھوقۇق باشلاپ بەكىتكەن ئادەم. ئاساس ئۆمۈر شۇ يەردە ئۆتكەن ئادەم. شۇ ئابدۇللا مەسئۇدنىڭكى ئاساس نېمىسى ئىمام ئەزەمنىڭكى ئۇستازى بولىدۇ. شۇ يەردىن شۇ كەلگەن ھەدىسنى شۇ ئابدۇللا مەسئۇدتىن ئالغان ھەدىس. شۇ ھەنىپىي مەزھەپنىڭكى ئاساسى شۇ ئابدۇللا مەسئۇدتىن كەلگەن شۇ ھەدىسلارنى ئاساس تۇتۇپ، شۇنىڭدىن ھەنىپىي مەزھەپ شەكىللەنگەن. شۇنىڭ بىلەن ئابدۇللا مەسئۇد دېدىكى، ئابدۇللا ئىبن مەسئۇد، سىلەر ئابدۇللانىڭكى بالىۋاقىلىرى. ئۇنداق بولغاندىكىن سىز ھەر ئاينا بىھاجەت تۇرىسىزلەر نېمىدىن؟ شىركتىن. سىلەر ئابدۇللا دېگەن كىم؟ مانا ما كۇفە شەھىرىنىڭ ئىچىدە ساھابىلارنى، پەيغەمبەر ساھابىلەرنىڭ ئىچىدە چىققان بىردىنبىر ساھابە. ھەممىنى بىلىدىغان ئادەم دەپ ھەممىسى مېنى ئېتىقاد قىلىدۇ، ھەم چۈشىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر شىركتىن ئەڭ بىھاجەت بولغان كىشى سىلەر. سىلەر شىرك نېمە، قانداق ئىكەن، بىلىشىڭلار كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ شىركنىڭ سىمۋولى. بۇنىچۇ ئاسماڭلار دېدى. دەپ ئاڭلىدى، دېدى. دەپ ئاڭلىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. جەزمەن رۇقا. مۇشۇ ئەپسۇن دەيدۇ. يەنى سۈپلەپ ئوقۇش ۋە تۇما ۋە تۆۋلە. تۇما ۋە تۆۋلىدىن ئىبارەت بولغان ھەممە نەرسە ئۇ نېمىدۇر؟ شىركتۇر دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى ئەپسۇن، يەنى سۈپلەپ ئوقۇشنىڭكى ئۆزى، بۇ شىرك دېگىنى ئۇنىڭكى ئىچىدىكى نەرسىنى، ئوقۇغان نەرسە نېمە ئىكەنلىكىنى بىلمىگەن نەرسە. ياكى ئىسلام دىنىنىڭكى ئالدىدىكى، ياكى ئىسلام دىنىنىڭكى باشقا بىر مىللەت كاپىرلارنىڭكى نېمىسىنى ئوقۇش ئارقىلىق مانا مۇشۇنداق ئوقۇش دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ شىرك. ئۇ نېمە ئۇ؟ خاتا. يەنە بىرسى ئاندىكى تۇما. تۇما دېگەن تەمىمەتۇننىڭ جەمئىسى، تۇما دېگەن بوينىغا مۇنداق بىر نەرسە ئېسىۋالىدىغان. ئېسىۋالغان ۋاقىت ئۆزىدە بۇ نەرسىنىڭ ئۆزى، بالامنى ياكى ما كىشىنىڭ ئۆزىنى مۇشۇنداق كۆز تېگىش، يامان جىن، مۇشۇنداق يۇقۇشتىن نېمە قىلىدۇ؟ مېنى ساقلايدۇ دەپ ئاسىدىغان نەرسە. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ ئاسقان نەرسىنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم ئاشۇ ساقلاي دەپ ئاشۇ ئېتىقاد قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن باشقا ئۇ ساقلىغان تۇمارنىڭ ئىچىدىكى يېزىلغان نەرسىنىڭكى ئۆزى قۇرئان ھەدىس ئىچى ئەمەس. ئەمەس بولغاندىن كېيىن، ئۇ غەيرىي بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ شىرك بولىدۇ. ئەمدى تۆلە دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ بىر سېھىردىنكى بىر پارچىسى ئىكەن. شۇ چاغ تەۋلە دەپ ئاتايدىكەن، يەنى يوشۇرۇش دېگەن گەپ. بۇمۇ نېمە؟ شىرك. ئانداق بولغاندىكىن دەپ، مانا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا بالا ۋاقىسى، يەنى ئايالىغا مۇشۇ گەپنى شۇ دەپتۇ. شىرك دېگىنى بىز بۇ يەردە ھېلىقى، بۇ مەنىسى ياكى قۇرئان ھەدىسى بولمىغان نەرسىنىڭكى ئۆزى شىرك دېگەن گەپ. دەپ ئاندىن كېيىن دېدىم مەن. لىمە تەقۇلۇ ھاكازا؟ نېمە ئۈچۈن مۇنداق دەيسەن؟ جەزمەن بولغان ئىدى، مېنىڭ كۆزۈم ئېتىلىتتى. يەنى مېنىڭ كۆزۈم مۇشۇ چاپاق چىقىپ، مۇشۇنداق قىزىرىپ، مۇشۇنداق نېمە قىلتتى، مېنى ئاغرىيتتى. ۋە بېرىتتىم مەن، مېنى ئەختەلىپۇ. بېرىتتىم مەن، ئىختىلاپ قىلىتتىم. يەنى بېرىپ كېلىتتىم، پالان يەھۇدىينىڭ قېشىغا. بېرىپ كېلىپ، داۋال مۇشۇنداق قىلتتىم. بەس قاچانكى مېنى سۈپلەپ قويسا، بۇ يەھۇدىي شۇ كۆزۈمگە شۈكۈپ قالدى. ساقى ئاغرىقى يوقاپ كەتتى دەيدۇ ئەمەس. يەھۇدىي بىر نەرسە ئوقۇپ شۇ دەپ قويسا، شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ساقىيىپ قالدى. دېگەندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد، جەزمەن بۇ شەيتاننىڭ ئىشى بۇ. قانداق بولىدۇ دېسە، شەيتاننىڭكى ئۆزى، مانا بۇ بېرىتتى بۇ شەيتان مېنى نەقس قىلىتتى. يەنى ئۇنى دوقۇرلاپ، مېنى مۇنداق سىلاپ، مېنى مۇشتاق قىلىتتى. بۇ شۇ ھېلىقى نېمىگە، كۆزۈڭگە ئۆزىنىڭ قولى بىلەن. ئۆزىنىڭ قولى بىلەن، شەيتاننىڭكى ئۆزى مۇشۇ كۆزۈڭگە مۇنداق قولىنى تەگكۈزىمەن دەپ، مۇشتاق تەگكۈزۈپ سىلاپ، مېنى مۇشتاقچۇ قىلىتتى. قاچانكى ياكى بولمايدۇ. كانە يەخنۇسۇھا بىيەدى دەيدۇ. بىيەدىھى. بېرىتتى، مانا بۇ، بوپتۇ ئۇنداق چاغنىڭكى ئۆزىدە. گەپ شۇ، شەيتاننىڭ ئىشىدۇر دېگەن گەپ. بېرىتتى شەيتان ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كۆزۈڭگە ئۆزى قولى بىلەن مۇنداق سىقىپ، مۇشتاق قىلىپ، ئاندىن كۆزۈڭ ئاغرىيدۇ. ئاغرىغاندىن كېيىن ئۇنىڭدىكى بۇ شەيتان دېگەن گەپ بولىدۇ ئەمدى. شەيتاننىڭ قىلىقى دېگەن گەپ. قاچانكى رۇقيە قىلىنسا، ئاندىن كېيىن، يەھۇدىي كېلىپ رۇقيە قىلسا، يىغىلىدۇ بۇ شەيتان، شۇ كۆزىگە تېگىدىغان ئىشتىن نېمە قىلغان گەپ؟ يىغىلغان گەپ. ئۇ يەھۇدىيلار شەيتان ئىككىسى ئوخشاش. ئانداق ئۇ شەيتاننىڭ نېمىسى بۇ؟ قىلىقى دېدى. گەپ شۇ بولماسا، كىپايە قىلدى سىزگە. مەن تۆۋەنكى ئەمدى دارىسى بۇ. شۇكى دېگەيسىز، قانداقكى بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. نېمە دەيتتى؟ ئەزھىبىل بەس، رەببىن ناس، ۋەشفى ئەنتە شافى، لا شىفا ئىللا شىفاۇك، شىفائەن لا يۇغادىرۇ سەقمەن دېگەن مۇشۇ گەپنى ئوقۇڭ. سىز مۇشۇ گەپنى ئوقۇسىڭىز، مەن كۆزىڭىز ئاغرىمدۇ، باشقا يەر ئاغرىمدۇ، مەن بۇ نېمە قىلىپ قالىدۇ، ساقىيىپ قالىدۇ دەپ، مەن مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مۇشۇ ئىسلام دىنىدىكى ئايەت، ھەدىسنى ئوقۇغاندىن باشقا ھەر قانداق بىر نەرسىنى ئوقۇش ئارقىلىق، مانا ئۇنى سۈپۈرتۈش، ئۇنى تۇتتۇرۇش ياكى سىلىتىشنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئەزھىبىل بەس دېگەن كەتكۈزگىن، ئى ئاللا، ئەي ئادەملەرنىڭ پەرۋەردىگارى بولغان ئاللا، مەن بۇ قاتتىقلىقنى نېمە قىلغان، ھازىر ئاغرىقنى كەتكۈزۈۋات. ۋە شىپا بەرگىن سەن، ئى ئاللا. پەقەت سەن شىپا بەرگۈچى. سەندىن باشقا ھېچقانداق ئادەم نېمە قىلمايدۇ، ساقايتالمايدۇ. يوق، شىپا، پەقەت سېنىڭ شىپايىڭ بار. يەنى سېنىڭكى، سېنىڭ ساقايتىش، سېنىڭلا بار، باشقا ئادەمنىڭ يوق. بىر شىپا، تەرك شىپا بەرگەنكى بۇ بارلىق كېسەلنىڭ ھەممىسى يوق قىلىدىغان، قويمايدىغان، مۇنۇ تەرىقىدىكى بىر شىپالىق بېرىش تەرك شىپا بەرگىن، يا ئاللا. دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى ئوقۇيتتى. سەن مۇشۇنى ئوقۇ، كۆزۈڭ، بىر يېرىڭ ئاغرىپ كەتسە، بۇ ئاندىن كېيىن دۇرۇس. ئەمما بۇنىڭدىن باشقا نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى جابىر، سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نۇشرەتتىن نېمە قىلىندى؟ سورالدى دەيدۇ. ئەمدى نۇشرەت دېگەن بۇ ھېلىقى، بۇ نەشرە دېگەن چاچتى، دېگەن، مۇشۇنداق بىر گەپ بولىدۇ. يەنى نەشرە، نۇشرەت، دېگەن بۇ ھېلىقى چاچتى دېگەن گەپ بولىدۇ. نۇشرەت دېگەن بىر نېمە باركەن؟ بىر كېسەل، ئاشۇنداق باركەن. بۇ ھېلىقى رۇقىيەتتىن، ھېلىقى نۇشرەتتىن، سورالدى دېگەن. يەنە شۇ چېچىش، يەنە بىر سۈپلەپ قىلىنغان بىر نەرسىنىڭكى بىر خىل شەكلى ئىكەن. دېگەندىكىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھۇۋە مىن ئەمەلى شەيتان. بۇ شەيتاننىڭ ئىشى دېگەن. شەيتاننىڭ ئىشى ئانا بۇ نۇشرەت دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭكى ئىچىدە مۇشۇنداق بىر نۇشرەت دەپ ئايرىلىپ كەلگەن بىر ئەپسۇن ئوقۇشتىن ئىبارەت بولغان شۇنداق بىر شەكىل ئىكەن. ئۇنىڭ نېمە دېگەنلىكى، قانداق ئىشقا بىر ئوقۇيدىغان بىر ئادىتى بار ئىكەن. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلغان، شەيتاننىڭ قىلىقى دەپ توسقان. يەنى ئۇ شۇ بولمايدۇ دېدى. يەنى دېمەك، بىز مۇشۇ رۇقيا قىلىش، يەنى مۇشۇنداق دېمىدە ئوقۇش، ئىچىش سۈيىنىڭكى ئۆزىنى ياكى سۇغا چۈشۈش، ياكى بولمايدۇ بەدىنىنى سىلاپ مۇشۇنداق قىلىش، ئاغرىپ قالغان يەرگە ئوقۇپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى قۇرئان ۋە ھەدىستە بولسا بولىدۇ. ئۇنىڭدىن باشقىسى ھېچقانداق ۋاقىتتا بولمايدۇ. مانا بىزنىڭ رايوندا باخشى دەيمىز، مەسىلەن، قارا كىتاب دەيمىز. مۇشۇنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ توغرا ئەمەس. ئۇنىڭكى قىلىشنىڭكى ئۆزى. ئۇنىڭكى باخشىنىڭكى، ئۇ ھېلىقى قارا كىتابلارنىڭكى نېمە ئوقۇيدىغان ئوقۇلۇنمايدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مەن پەرۋا قىلمايمەن. ما ئەتەيتۇ. ئانداق بىر نەرسىنىكى مەن قىلدىم، ئەكەلدىم، قىلدىم. يەنى ئەتەيتۇ، ئەكەلدىم. ئەكەلگەن نەرسىنى مەن ھېچقانداق ۋاقىت پەرق نېمە قىلمايمەن. مەن پەرۋا قىلمايمەن. ئەگەر مەن بىر تىرياقنى ئىچىپ قالسام. ئەمدى تىرياق دېگەن، ساقلايدىغان دارا دېگەن گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تىرياق دەپ بىر مەشھۇر بولغان بىر دارا باركەن. مەن مۇشۇ دارىنى ئىچىپ قالسام ياكى بىر تۇماننى نېمە قىلسام، مەن ئېسىۋالسام. ياكى بولمايدۇ، بىر شېئىرنى، مېنىڭكى نەپسى تەرەپتىن بولغان بىر شېئىرنى ئاشۇنداق دېسەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئاشۇنى قىلىپ قالسام، مەن قانداق ئىشتا مەن پەرۋا قىلمايمەن. ئاغرىپ قالماممۇ، ھېچقانداق بۇنىڭغا ھېچ تەسىرچۇ قىلمايدۇ، دېدى، دەيدۇ. يەنى مەن تىرياقنى ئىچسەم، ئۇ چاغدا ھەر قانداق ۋاقىتتا ھەر قانداق نەرسە ساقلاپ قالىدۇ. ساقىيىپمەن. ياكى بولمايدۇ، تۇما ئىچىپتىمەن. تۇما. تەئەللەقتە تۇما. مەن ئۆزۈم تۇما ئاستىم. بۇنىڭغا باشقا كېسەل ماڭا تېگىپ قالارمىكىن، كۆز تېگىپ كېتەرمىكىن، ھەسەتخورنىڭكى ھەسىتى، يامان كۆزنىڭ يامانلىقى تېگەمدىكىن دېگەن، ئۇ پەرۋا قىلمايدۇ، ئۇ تەگمەيدۇ. ياكى بولمايدۇ، مەن ئۆز نەپسى تەرەپتىن، يەنى ئۆزەم تەرەپتىن، مەن ئۆزەم تەرەپتىن بىر نەرسىنى مەن شۇ شېئىردەك بىر شېئىرنى ئوقۇپتىمەن. يەنى نېمە قىپتىمەن؟ زىكىر تەسبىھ، مۇشۇنداق قۇرئانغا، روھىغا ئاساسەن، مەن ئۆز ئىختىيارىم بىلەن ئوقۇپ، مۇشۇنداق دەپ سۈپلەپ ئاشۇنداق قىپتىمەن. ئۇ چاغدا بۇنى ئوقۇغاندىن كېيىن ماڭا ھېچقانداق بىر كېسەل يۇقۇپ بولىدىغان ئىش بولمايدۇ، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن مانا دېسە تىرياقنى مانا ئىشلەتسەك بولىدىكەن، تۇما ئاتساقمۇ نېمە بولىدۇ؟ قۇرئان ھەدىستىكى ئاشۇ نېمە بولغان بولسا، ئۇ چاغدا دۇرۇس. مۇغىرەتى شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇغىرەت، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىكى مانا نېمە قىلسا، داغلىسا، ياكى ئىستىرقا قىلسا، يەنى دەپ ئەپسۇن، دېمىدە ئوقۇپ مۇشتاق قىلغان بولسا، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى تەۋەككۈلدىن بىزار بولغان بولدى، دەپتۇ. تەۋەككۈل قىلالمىغان بولدى بۇ ئادەم، دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى، ئىبن ماجە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ تەۋەككۈل قىلىش، بۇ مۇئمىننىڭكى نېمىسى؟ ئاساس سۈپەتلىرىنىڭكى قاتارىدىن. ئەمدى بىر ئادەم سۈت دەپ بىر نەرسە ئوقۇپتۇ ياكى بولمايدۇ، ئۇ ئادەم داغلاپتۇ، بۇ تەۋەككۈلگە زىت دېدى. بۇ تەۋەككۈل، بىزار تەۋەككۈل قىلالمىغان بولدى بۇ ئادەم، دەپ مۇشۇنداق نېمە قىلغان بولدى؟ بۇ ھەدىسنىڭكى شەكلى مانا ئاشتاقچۇ بىلدۈردى. لېكىن يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، بۇ تەۋەككۈل بىلەن بۇ داغلاشنىڭكى، بۇ سۈت دەپ ئوقۇشنىڭكى ھېچقانداق نېمىسى يوق، ئۇنىڭ زىتلىقىچۇ يوق. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى تەۋەككۈل قىلىپ رەسمىي چىدايدىغان، مانا ئاشۇنداق ئادەم بولسا، بەرداشلىق بېرەيدىغان بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە، مانا بىر ئايالغا مۇشۇنداق دېدى، ئەگەر سېنىڭ سەبرى قىلىپ تەۋەككۈل قىلساڭ، ئۇنىڭكى ساڭا جەننەتتە بولىدۇ، ئەگەر، دەپ ئاشۇنداق دېگەنتى. يەنى ئۇنىڭ باشقا ھەدىسلەر بار. شۇنىڭغا ئاساسەن بۇ ئادەم كېسەل بولۇپ قالسىمۇ چىدىيالايدىغان، سەبرى قىلالايدىغان، ئۇ سەبرى، مانا، چىدىيالايدىغان، سەبرى قىلالايدىغان ھالەتتە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئىختىيار. ئۇ چاغنىڭ ئۆزى مەن داۋا ئالالماي مۇشۇنداق ئۆلۈپ كېتىمەن، ئاللانىڭ تەقدىرىگە مۇشۇنداق بولغان دېسە تېخى ياخشى. ئەمما ئۇنىڭغا تەۋەككۈل قىلىمەن دەپ ئۇنى چىدىيالمايدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئاخىرىدا بىز، يەنى خەتەر بىر ئىشنىڭ بولۇپ قېلىش ئېھتىمالى باركەن، يا ئاجىزكەن، يا نېمىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مانا داۋالىنىپ، ئاندىن كېيىن ئاشۇنداق دېمىدە ئوقۇپ، ئاشۇنداق سۈت ئەپ ئىچىپ، ئۇنىڭكى قىلسا سۈيىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە چۇ بولۇۋېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزى تەۋەككۈلنىڭكى ئۆزى نېمە؟ قەلبتە بولغان بولىدۇ. ئىسا ئىبن ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەيسا، كىردىم مەن ئابدۇللا ئىبن ئۇكەيمنىڭ قېشىغا كىردىم. ۋاھالۇكى، شۇ ئابدۇللا ئىبن ئۇكەيمنىڭكى، ئۇكەيمدە ھۇمرەت باركەن، بىر قىزىللىق. قارىغان چاغدا شۇ يۈزىدە يا ئۇ يەر بۇ يەر قىزىل، مۇشۇ چىقىپ قالغان بىر يارا باركەن. بەس دېدىم مەن، ئەلا تۇئەللىقۇ، ئەلا تۇئەللىقۇ تەمىمەتەن. سەن ئايا مانا تۇمانى ئاسساڭ بولمامدۇ؟ دېدىم. دېسەم، دېدى بۇ ھېلىقى ئابدۇللا، نەئۇزۇ بىللا مىن زالىك. بۇنىڭدىن ئاللا ساقلىسۇن. مەن ھەرگىز ئۇنى ئاسمايمەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. بىر ئادەمكى مانا ئاسسا بۇ ئادەم بىردە بىر شەيئىنى ئۆزىنىڭكى بەدىنى ئۇ يەر بۇ يەرگە نېمە قىپتۇ؟ ئېسىپتۇ. ۋاي، مېنىڭكى بەختىمنى كۆتۈرىدۇ، يامان كۆزدىن ساقلايدۇ، ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ، خەق مېنى ياخشى كۆرىدۇ، مانا ئوقۇسام، ئېسىپ قويسام، دەپ، مەن ئاشتا ئاسقان بولسا نىيىتىدە، مەن بۇ، شۇ ئادەم شۇ نەرسىگە تاپشۇرۇلىدۇ. ئۇنداق بولسا، شۇ نەرسە ساقايسۇن، شۇ نەرسە ساقلىسۇن، دەپ ئاشتا شۇ قىلىپ قويدى دېگەنتى. ئانداق بولغان بولغاندىكىن، مەن تۇماننى ئېسىپ قويسام، تۇمان مېنى ساقلاپ قالدى دەپ، ئاللا تائالا ئۇ ھەممە نەرسىنى يارىتىپ ئىگىسى بولغان زات ئۇ. ئۇنداق بۇ نەرسىگە مەخلۇققا تاشلاپ قويغان بولسا، ئۇ چاغ تۈگەشتىم دېگەن گەپ. ئۇنداق بولمايدۇ. مەن ئۇنى ئاسمايمەن دەپتۇ. مانا بۇنداقمۇ نېمە بار؟ ھەدىس بار. مانا ئەسلىدە ئاسماي، رەسمىي ئاللاغا تەۋەككۈل قىلىپ، مۇشۇنداق قىلساق ناھايىتى نېمە ئۇ ياخشى ئەمدى. ئىمران ئىبن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: لا رۇقيەتە ئىللا مىن ئەينىن ئەۋ ھۇمەتىن. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق دېدى. رۇقيە ئوقۇش يوق، رۇقيە ئوقۇشقا بولمايدۇ. پەقەت كۆز تېگىپ كەتكەنلىكتىن ياكى بولمايدۇ، مانا بۇ چايان بىر نەرسە چاققانلىقتىن، ئاندىن كېيىن مۇشۇ ئىككىسى بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسى ساقايتىمەن دەپ، مانا ياكى ئۇنى كۆز تەگمىسۇن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا رۇقيە ئوقۇپ، سۈھۇ دەپ ئوقۇپ، مانا قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس، ئايەتۇل كۇرسى، ئەلھەمدۇنى. مانا مۇشۇنداق ئوقۇسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا دېگەن تەلىماتى بار. مانا مۇشۇنداق ئوقۇسا نېمە بولىدۇ دەيمىز؟ دۇرۇس بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. مۇشۇنى قىلساڭچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى، ئەبۇ داۋۇد، نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق رۇقيە. يەنى رۇقيە ئوقۇشقا بولمايدۇ. پەقەت كۆزدىن. يەنى بىر كۆز تېگىپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ، ھۇمە. يەنى ھۇمەكى، يەنى ئۇ ئادەمگە، نېمە بوپتۇ، ئاشۇنداق بىر كېسەل، يېتىپتۇ. يەنى ھۇمە، دېگەن ئاشۇ كېسەلنىڭكى ئۆزى، مەسىلەن، بىر، كۆز تېگىپتۇ ياكى بولمايدۇ، ئۇ ئادەمگە بىر نەرسە چېقىپتۇ. يا چايان چېقىپتۇ، يىلان چېقىپتۇ، ياكى بولمايدۇ بىر قاندىن. مانا مۇشۇنداق بىر كېسەل بولۇپ قالغان بولسا، شۇنىڭدىن ئاندىن رۇقيە ئوقۇساق، ئۇ چاغ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنە ئەسما بىنت ئۇمەيس رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەسما. يا رەسۇلۇللا، جەزمەن جەپەر ئىبنى ئەبى تالىپنىڭ بالىلىرى ئىتتىك بولىدۇ، ئۇلارغا كۆز تېگىش. كۆز ناھايىتى ئىتتىك تېگىدۇ بۇغا. ئىتتىك تېگىپ، ئانا ئاغرىپ قېلىپ، مۇشۇنداق ئاشۇنداق بولۇپ قالىدۇ. ئايا، مەن ئۇلارغا مانا بۇ رۇقيە ئوقۇپ، مۇشۇنداق قىلسام بولامدۇ؟ يەنى قۇرئاندىكى ئايەت، مەن سىز دەپ بەرگەن ئاشۇ ھەدىستىكى نەرسىنى ئوقۇپ، سۈپلەپ، مەن مۇشۇنداق قىلسام بولامدۇ؟ دەپ سورىدىم. سورىسا، دېدى پەيغەمبەر، ھە، بولىدۇ، دېدى. چۈنكى شەن ئەگەر بولسا، بىردە بىر شەيئى بولغان بولسا، ئەگەر شەن بىر شەيئى قەدەرنىڭكى ئالدىغا ئۆتۈپ كېتىدىغان بىردە بىر شەيئى بولۇپ قالسا، ھەر ئاينى سەپەقەت قىلدى، مانا بۇ شۇ نەرسىگە كۆز. كۆز دېگەن ناھايىتى ھەق ئۇ. ئۇ پەقەت، مەسىلەن، قەدەرنىڭ سىرتى بىر نەرسە بولالمايدۇ. قەدەردە نېمە دەپ ھەق ئەتكەن بولسا، شۇ نەرسە بولىدۇ. ئەمما قەدەردىن ئۆلۈپ كېتىدىغان پەرزەنت، قەدەردىنمۇ بەك ئىشتىك بولىدىغان بىر نەرسە بار دەپ قالساق، پەرزەنت مۇشۇ كۆز بولىتتى. ئانداق بولغاندا كۆزنىڭ تېگىشى ناھايىتى ئىشتىك بولىدۇ، ھەق. ئانداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ، مانا دېمىدە ئوقۇپ، سۈھلەپ، ئايەت، ھەدىسلارنى ئوقۇپ دېگەن ئاشۇ تەلىماتقا ئاساسەن مۇشۇنداق قىلسىڭىزچۇ بولىدۇ دېدى، دەيدۇ. شىپا دېگەن ئايالدىن رىۋايەت قىلىندىكى، بۇ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىزى ئىكەن. مانا شىپادىن رىۋايەت دېدى ئۇ شىپا. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالۇكى مەن ھەپسىنىڭ قېشىدا ئىدىم. ئايالى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلا تۇئەللىمىنە ھازىھى رۇقيەتەن نەملەتى. ئايا ئۆگەتمەمسىز مانىغا مانا نەملىنىڭكى رۇقيىسىنى. مانا شۇ چىمەنە. مۇشۇ ئادەمنىڭكى بەدىنىگە ئاشۇ چىقىدىغان بىر كېسەل باركەن، يارا، بىر نېمە يۇقۇملۇق دەپمۇ. بۇ چىمەنىدەك ئاشۇ چىققان ۋاقتىمىزدا چىمەنىدەك مىر-مىر قىلىپ ئاغرىيدىغان بىر كېسەلكەن، بۇنى نەملە دەپ ئاتايدىكەن. ئەمدى شۇ كېسەلگە ئوقۇيدىغان بىر رۇقيا بار. يەنى مەخسۇس ئۆزى بىلىدىكەن شۇ ۋاقىت ئۆزىدە. شۇنى ئۆگەتسىڭىز بولمامدۇ، قانداقكى سىز ئۇ قىزىۋالغان كىتابەتنى ئۆگەتكەندەك، خەت يېزىشنى ئۆگەتكەندەك، مانا ئۆگىتىپ قويۇڭ دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى رۇقيىنىڭكى ئۆزىنى بىر ئادەمنى تەلىم ئېلىپ، مانا مۇشۇنداق ئۆگىنىپ، ئاندىن كېيىن ئۇستاز تۇتۇپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن رەسمىي ئۇسلۇب بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇشتۇ قىسمى بولىدىكەن، دۇرۇسچۇ بولىدىكەن. يەنى دېمەك، مۇشۇ ئەپسۇن نېمە، دېمىدە ئوقۇش، مۇشۇ رۇقيا ئوقۇش دېگەنلەر نەرسىگە ئۆزىنى مەن تەلىم ئالسىچۇ بولىدۇ دەيدۇ. يەنى بۇ يەردە ئۆگىتىڭ دەپتۇ، ئۆگىتىش نېمە؟ تەلىم. بۇنى ئۆگىنىش كېرەك دېمەكچى يەنى. بۇ تېبابەتنىڭ ئۆزى ئۇنداقچۇ بولمايدۇ، بۇنى ئۆگىنىشچۇ كېرەك. ئەبى ئۇمامە سەھل ئىبن ھۇنەيف رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ئۇمامە، كۆردى ئامىر ئىبن رەبىئە سەھل ئىبن ھۇنەيفتىن ئۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ غۇسۇل قىلىۋاتىدۇ، يۇيۇنۇۋاتىدۇ. يۇيۇنۇپ ئاشتاق قىلىۋاتقانلىقىنى كۆردى، كۆرۈپ دېدىكى، ۋاللاھى ما رەئەيتۇ كەل يەۋم ۋەلا جىلدە مۇخەببەئەتىن. قەسەم بولغانكى مەن كۆرمىدىم بۈگۈنكى كۈنگە ئوخشاش ۋە يوشۇرۇلغان قىز بالىنىڭكى تېرىسىغا ئوخشاش بىر نەرسە مەن بۈگۈن كۆرمىدىم. بۇ ئاجايىپ كېلىپ، بۇنىڭكى بەدىنى ئاجايىپ بولۇپ كېتىپتۇ. ھېلىقى قارىغان چاغدا باشقا بىر بولۇپ كەتكەن شۇ قىز بالىنىڭكى، ھېلىقى مۇخەببە دېگەن يوشۇرۇلغان دېگەن گەپ ئاۋۇ. ئۆينىڭ ئىچىدە بىر ئۆي بار، خېدىر دەيدۇ. خېدىرنىڭ ئىچىدە تۇرغان قىز بالىنىڭ ئۆزى مۇخەببە. شۇنىڭكى ئىچىدىكى بولغان قىز بالىنىڭكى قۇياش بىر نەرسە كۆرمىگەن ناھايىتى بەك سىلىق، يۇمشاق بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مەن ئاشۇنداق بۇنىڭ بەدىنى ئاشۇنداق بولۇپ كېتىپتۇ، مۇنداق قاراپ قارىغاندىكىن شۇنداق سىلىق، ئاشۇنداق بىر خىل بولۇپ كەتكەن، مۇشۇنداق بىر نەرسە كۆرمىدىم يا، جاپ بولۇپ كېتىپتۇ، دەپ مانا دېدى. بۇ ئەبى ئۇمامە، يەنى ئىبن سەھل، پەلبەتە سەھلۇن. دېدى، بۇ ھېلىقى ئەبۇ ئۇمامە. شۇنىڭ بىلەن بۇ سەھل ئىبن ھۇنەيف، يەنى پەلبەتە سەھلۇن دېگەن ھوشىدىن كەتتى سەھل. سەھل ئىبن ھۇنەيف ھوشىدىن كەتتى شۇ ۋاقىت ئۆزىدە. ئاشۇنداق دەپتى، قارىغانچە يۇيۇنغاندىن كېيىن، كۆزى تېگىپ كەتتى دېگەن گەپ. ئانىڭ بەدىنى ئەمدى ئوغۇل بالىنىڭ بەدىنى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىز بالىنىڭ ناھايىتى بەدىنىگە كۆزى تېگىپ كېتىپتۇ ئەمدى. كۆزى يامان ئادەمكەن بۇنىڭ. ۋاي، ماشائاللا، قىز بالىنىڭكىگە، بەدىنىدە تېرىسىدەك تېرە باركەن. ۋە بۈگۈنكىدەك بىر نەرسە مەن كۆرمىدىم، ئاجايىپ چىرايلىقكەن دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئانىڭ كۆزى، ئوغۇل بالىنىڭكى ئەمدى يۇيۇنۇپتۇ يا، يۇيۇنغاندىن كېيىن، ما بەدىنى ما تەرىپى ئوچۇق ياكى كوسارنى كىيىپلا يۈرىدۇ ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆرەت جايلىرى ئەمەس. ئاشۇ دۈمبىلىرىنى كۆرۈپ ئاشۇنداق قىلغان گەپ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بىر نەرسە كۆردۈم دېگەندىكى گوپپىتى بۇ ئادەم مانا يىقىلىپتۇ. يىقىلىپتۇ ئەمدى. پەلبەتە دېگەن گەپ، پەلبەتە يۇپەلبىدۇ دېگەن يىقىلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى. بۇ كىشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلتۈرۈلدى. دېيىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يا رەسۇلۇللا، ئايا سەن ئۈچۈن سەھل ئىبن ھۇنەيف دەپ بىر دارا، بىر نەرسە قىلىپ بېرىدىغان بىر ئىشلار بارمۇ؟ دېدى. ۋاللاھى ما يەرفەئۇ رەسەھۇ. قەسەم ئاللاغىكى، بۇ ئۆزىنىڭ بېشىنى كۆتەرمەيدۇ. يىقىلغان پېتىم جىممىدە مۇشۇنداق ياتىدۇ دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھەل تەتتەھىمۇنە لەھۇ ئەھەدەن. ئايا بۇ ئادەمگە بۇ سەھلىگە بىرەر بىر ئادەم تۆھمەت قىلامسەن، كۆز تېگىپ كەتتى، يو، مۇنداق بولدى دەپ مۇشۇنداق بىر تۆھمەت قىلامسەن؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، تۆھمەت قىلىمىز بىز، يەنى گۇمان قىلىمىز بىز، ئامىر ئىبن رەبىئەنى گۇمان قىلىمىز، دەپ بۇ ئەھۋالنى دەپ بەرگەن گەپ. ئاشۇ يۇيۇنۇۋاتىتى بۇ ئامىر ئىبن رەبىئە مۇشۇنداق دېگەنتى، مۇشۇنداق بىر نەرسە كۆردۈم، ئاجايىپ بىر نەرسە كۆردۈم دېگەنتى، دېگەندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا كۆز تېگىپتۇ دەپ دېدى بۇ ئەبى ئۇمامە. قىچىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئامىرنى. ئامىرنى قىچىرىپ، فتغلظ عليه. بۇنىڭغا ناھايىتى قوپال گەپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. سەن مۇشتاقمۇ دەمسەن، ئاشتاقمۇ قىلامسەن، مۇنداق قىلامسەن دەپ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، على ما يقتل، نېمىگە ئاساسەن سېنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى قېرىندىشىنى ئۆلتۈرىدۇ؟ نېمىشقا ئۆلتۈرىدۇ؟ يەنى ئۆلتۈرگۈدەك مۇشۇنداق بىر ئىشلارنى نېمىگە ئاساسەن قىلىدۇ؟ دەپ مۇشتاقچۇ دېدى. ألا بركت دېدى. ئايا بەرىكەتلىك بولسۇن، ئوبدان بولسۇن دەپ دۇئا قىلساڭ بولمامدۇ؟ ھە؟ ألا بركت، تەھزىز ئەمدى. اغتسل له، ئۇنىڭ ئۈچۈن يۇيۇن دەپتۇ. يۇيۇن ئۇنىڭ ئۈچۈن ئەمدى دەپتۇ ماۋۇ كۆز تېگىپ كەتكەن ئادەمگە، يەنى بۇ ئامىرغا، شۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن يۇدى ئۇنىڭ ئۈچۈن. ئامىر ئۆزىنىڭكى يۈزىنى، ئىككى قولىنى، جەينىكىنى، تىزىنى ۋە ئىككى پۇتىنىڭكى ئەتراپىنى ۋە شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئىشتىنىنىڭكى ئىچكى تەرىپى ئەمدى، يوتا، يو تەرىپىنى شۇ يەرنى يۇغان گەپ. بىر قاچىغىچە يۇيۇپ بەردى. قاچا يۇيۇپ بەردى. ئاندىن كېيىن قۇژۇلدى بۇ سۇنىڭكى ئۆزىنى بۇ ھېلىقى ئامىر ئۈچۈن نېمە قىلدى؟ ئاغرىپ قالغان ئامىر ئۈچۈن قۇژۇلدى. قۇژۇلغاندىن كېيىن ئۇنىڭدىكى بۇ ئادەم مانا ئادەملەردىن راھەت بولدى، ساقىيىپ قالدى، راھەتلەندى. كى يوق، ئۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. مۇشۇنداق نېمە قىلىپ قالدى؟ ساقىيىپچۇ قالغانتى دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك رىۋايەت قىلدى ۋە ئىمام مالىكنىڭ رىۋايىتىدە، دېدى، جەزمەن پەيغەمبەر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن كۆز ھەقتۇر. ئەمدى مۇشتاق بولدى، ھېلىقى، سەھل ئىبن ھۇنەيف دېگەن ئادەمنىڭكى ئۆزى، يەنى، ئامىر دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە ئاغرىپ، نېمە قىلدى؟ كۆردى. يەنى بۇ ھېلىقى، بۇ ئامىرنىڭكى ئۆزى يۇيۇنۇۋاتىتى، يۇيۇنۇۋاتقاندىن كېيىن، ئۇ چاغدىكى ئۆزىدە مانا بۇ سەھلى دېگەن، يۇيۇنۇۋاتىتى، ئامىرچۇ مۇشتاق قارىدى، مۇشتاق بولغان، ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئانداق كۆز تېگىپتۇ دەپ، جەزمەن كۆز ھەقتۇر. كۆز تېگىش نېمە ئۇ؟ ھەق. ئاندىن كېيىن تەرەت ئال، ئۇنىڭ ئۈچۈن دېدى، ھە ماقۇل دەپ ئامىر ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىپ بەردى؟ مانا تارەت ئېلىپ بەردى سەھلى ئۈچۈن دەپ مۇنداق رىۋايەتچۇ بار، مانا بىر قەدەر، تولۇق دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.